هاجي تسوي عيال خاطي حراي مو بنت عشان كن كيد باتري كازو كبرام ما تخامش ابياتك اصني حنطيرات مو نصبح ساعات 3 برلين ديالنا لنا باتزولن تاشم حجي خيدو كبرام الله خلو كبرام ناتك دعان ساعة 3 برلين تايم يلكن اوكي يا حجنكم غيرنيكم خوين قاطيمنا نيرون ديغن تسفانا خاب تليفون نيرو صباح وين من الباتكم تخوين عاب الميكروفون عداليكم مصيد ولا حيل من اسي ثانك يو حيل من اسي كاني بزياده كاب مدبات بزحنا بخيرناك يغنينا انتي كنبلكا زياده اسبخا خاب زبخا ايمو يغنينا اي سلطن دمصت حيتو حق صبو نيرون بدخلينا تدالينا كبرام الله خدو كبرام هو الله ايش والله اوكي انا اوكي حدنتنا كبرهم سوري يا جماعه الراي يلو حدنتنا ساعات 3 بناي برلين اقوازات راي دغون دلو مالت نصبح سنبت الراي تاع مدب يا كم تعانتو يدبلك يا رقيبه وديس ورقيبه سلسنعف اوكيلو نصبح ساعه 3 اقوصرا انا مسبنا قيس مالت ثانك يو اوكي صبو هما ريد مو اوكي ريد عادي كله مش اوكي مانا بغايت ابريغا لخ بغايت ريتو لدي نابريتو مخناتو ابزي قرب ابزي ناي حصار زهابنا صباح اب حتون مساعتنا زياده خنمارن زياده ونريتونا متان كنه ابريتو تناتو صبو نيرحي اوكي كسايو اوكي نعنا يا دكتور نعنا يا مو دكتور نعنا هراي نعنا كان فاكا دلف فاولينا صوفيا يكونتنا غاشا صوفيا بسمص انا قدامነት كنبكاينا باغلن انديامو باغلن سلامات كما يوعلكم اوكي امو باغلن يلا خان نابريغان كيدنا تيد خبكا تيد خبكا تيد خبكا الله قادو تزي لها ودول كل عنه ريتو لك ودول كو ريتو خا خنسمعو خدينا كوين صباح الحاتت الله قادو سمع الله قادو هجي كبار حوي هو سمع الله ودول كو هو اغطامي ناي تخور غشانا ابنا قديم تغادراي مالتي ناي بحقي ذهبنا مستمره ولا بحج نصبح قاتله صبغي ግን حتات نيرني انوي ولا خاط زرورو ابتي حساب ناتي مالتي تي صورا اب صورا نويح عدمه خنورو حجون اب سدت كم زخمانا خم زلو بتعمي مخاب تافاف بوتا خم زلو بتعمي زحزني ابزاناي مترشات زرابا ግን ተስፋ ለኒ ሕጂ ኢሉ ሓንቲ ማለት يعني ስና ሓሳቢ ኣብ ስና ሓሳብናቱ اي كسام عداني يعني نو انتي حجون ናይ ህዝባ ግንባር ትናይ ትማል ጥፋት ንህዝቢ ኤርትራ ዘጥፎ ሕጂውን ካላ ግዜ ድሒ መፈንቀለ መንግስቲ ዓይነት ከም ዓይነት ተሓስባ አውሽን ኣብ ደገና ኣለዎ ክልተ ኮይንሲ ኣብ ደገና አውሽን ዘለዎ ካን ሰሜም ስለዚ ነዚ ሕጂ ወለዶ ሕጂውን ካላ ግዜ ኣብ ግርጭ ንኸያቱ ብጣዕሚ ስጋት ዘለዎ ማለት ሕጂ ምክንያቱ ዝመንሰይን ናይ ትማል ህዝባ ግንባር ስምዕ ከም ደይብሉ ኣብዚ መስርሕ ንሪኦ ዘለና ቃሲ ስለዚ ብዙሕ رأي زلو اي مثلا اوكي انت راخبنا ودلكم عاركي تراخبوا زمن حساوي وداني مسل كلن مثل نخزارت لا انا زلو سي كمان سي وقتي نايت مارس لازم نرغم ازمارين نرغم نعنا ولا ازمارين عاركي نغيد وتا فري غيد بل باقلن نعناي دكتور ابو مو اوكي حلو ثانك يو اوكي الله عج مثلا يا هو انتو يا بيت الزنيعه ابتي كبو ابونا حالتي كم انتو قلتنا زغلصو
أزي زحزن سامين تايو توم جانا توم بحنقولهم ديكونه in a sense بتوم كل ديكونه سي بلبو موقع من سنتهم عميلا حليفهم حجة أب زخف خناتات ناس سدد ملاهم قبل بيحزنني أغدي موقع أزولو زمن إسي أمونغو تي قال لي هزبا جنبالن زمن إسيين فللي قالوا إذا كان حساب قبول هيكون نعي نتايو إذا هجرف دبال نتقاسي قوي هزبا جنبال كم زت ألوم إذا أمن أنا كم زب سلازي كلاتنا غابجي تقاسي تراعي تحلمي تتألي محمد الله أنا أمن كن كلا لنا أجابب قالسنا خاخن كن كيسو خن كلا لنا إلى إذا أمن قال حانتيني information من البعض كحاتو زحاسب كنت هيا ذكرنا بشحن شعتم 280 شمونتن اللي طلع على سبب سلطان ويانا إيدهم هيبهم يوم ويانا أبتوانتي نتي كل الناتهم ناس عم سوتوه إحنا ناي تجاي نتاو ساعتين لنا كم زبالو دحيوجن بعد إساس قصال أخيبان يأمينهم كأوني إثيوبيا خات حاجة جزم كم زقصالو توم كلت على سبب سلطان قبل ما دهن زكوتهمكم أبها ياي إن قبل ما دهن something بحالي أمنيهم توم إيرم دهاونا بإثيوبيا شو أنتايلهم ني ويانا نتنا تجاي فلي جنس إلهم مس إيرثا كونفدريشن خونس لزخونو نزخا أي تقبلكم أي تقبلنا إدنا إبنانا إثيوبيا يبلو الجن تايتبل أبزي أمنا البات توم نايك أدم تقاللتي تحبو ترى أقل إنفورميشن هاليوم كوينو نزيتات كثيرون أن تزخولو نتقال سخحقو زخل كوينو يسمعني مغنياتو إتي حالي حجة عند النردو قلا يدوزك على قلدلو نايتي وان ثم قتلتا خويني تسمعني زول حجي سلازي نحنا هنقصلو انتو خوينا اتمقتلتات مزالو دحي قال لي 3 عامت وسيدو دحي حسان 3 عامت حدماني تي سنه حساب تقلاقلالو تزكوتو قلب قالو اي دون نو بيتي ونفت دلينا ايزون كلته سبسلطان اي وين شعو كخوي قالكنو حجي يغطل يدلو تي تنتاي مقصلتايو كاو خال ملكتات كاتريخم نتخلل ناتومسي كاب غوندر كاب دسي كاب قال وسيدهم نفيهم تاثقاسي نفيهم أجيشوفهم ما يمنو أجي إذن تاي كم جنتلمان أجريمنت تبع تجابي تفازق تحس لزي كونه إزي غات تنقناي بعد من عيكون تسمعني نادين بعد ما يكون تحل بس تقولوا بس غادي سابوينت لزخونو ويانا نزيهم كحجن هالي قصالي بغلط يوم حجن هنا بويانن بزوم قدفن نطف لنا حزبتاتنا نو هاكلت خصايب شو عمود أدو نهلا دخلنا سلزلنا حدنتي زواج أنا خنبل كقصبنا دليل لو جن إحنا نتاعنا حسوا زلنا نغتن حزنا أي ألفن دمنا خفيلنا مسوات تخفلنا له قادم كأخا ماين كاب هذا سلز حفز نزيتات كان إحنا بحد خن كتسلكن كلا لنا أيدو الحوات معناته انتايو عنتوي ونقلطون هي سقاتات كافغرف مسالو حوشتي زعبه تخال اي سقات كان هيدق حيلتات بفلاي امنا ويان حيلتات يولهم دمص زلي سالساي كامنال بات كمنده نايدق ناي سودانون كنتوسون غلينا اتوم راي عينت سقاتاتنا دمنيو اتوم وجلتات أو جلتات خايف كان جلتات كونكا at the end of the time قالت قمتات كما تصوم حلم وحلمي زلوا زكاتاتهم كم زلوا عين صحتهم هناك أفتوان قالسي تذكروا تهونكم ودقبا خوينهم لك 5 حج شعبي جيهم من هقدف جيهم قطقطوهم زلوا قوموا جيهم قطقطوهم زنبا ذكرني قوم جيهم توم مرمرت ناي منغستو زنبو كبد إدوم أبيلهم فنفسهم حتين أبيلهم زقطقطوهم زنبو سي قوم دخابانا محواتنا دك زيقاتاتنا خوينهم دك هاقرهم تتقيمهم تقلي ودك باخوينهم زعتوهم مستيقرهم نان
ስለዚህ إذا أقوم بتأتيها كل جزء تايو جاب بحخلا عينت كقصلي فتينا تلينا أنا أقول لجزءها تناطنا هجاونت تنحنا بدم المسات عبانا بجزينا بعدمنا بتحاخد لزي بلا نالبات حجت مهدامنا بقول كنا مهدامنا كم فتحنا حاسول لنا جن ولك أو تقدم ما يكون عندنا أنا كلاتنا نقول لاتنا زتنكف نودون قالون قلعون زتنكفي نو أبو ساعات زي عادتات زي باديمن أبوات الناس مقابل زقتوا لهم وين أبوي يدبسهم سينهم سوم دقي لما يسوم وديهم زي نفسهم قاموت له حجي خمانا غمزي مثالو كاب حزن بحزن تكون سلازي بقولو كل جزء تذكروا تكونكم بعد ذكرني نشعب كتف أخلو بجناب تمزجن جميتشو زبال توانا سنبانا قاسي توانا بسمانان شو عتن كبابي يمثلني بقول بيلوني سحل عبد نتهزبجن العائلة العائلة غبزح من سيتسلي فتوانا سنة حجة أنت نقولنا لكن دي نبقى سيدمسانا مليسو أبقال من قد يوعلنا غيرلو حجة أن تتسألينا على لينا دهمنا كوكا خلالو تقاد زيناي عدمنا دوناي أزي عنده دمز قال من قد كرك منا أيو توبيكنا خدفعنا زقبل دولة عطاتي فنزغط أوصوتنا بعد قوتنا حجي أبزي زي جزازي على سلازلو نعقا نهال تتعبوثات قاتمو صبغي بزيت نعقنا لنا وندي توصينا اما حجي نحن حدنتنا ادلينا نكروز قبعنا نغي عفت علينا او هيبنا نوقعيو بنفهم نابنت حدنت لهم سبوم دوسنا يكون توسيني مبل زمانان ثلاث هاجا كنا تفليتنا هنا لهم نتبون زلنا حزبتاتنا بس هنا هذا لا يمبولو نسيت يسوم لهم لا راسي انتينا نعم انا قواعد حيو ابزي عقود قبل دول فتات عوش بخمين أبزي بدقة بخميت ودينا نوشتنا أتو أبزي تاتي قوم توبيكنا نصفر زماناتو أنا خلاصين تايو أجاب قاسنا حلك إعلان نزجاب قاسنا خام محمد تايو تاح نزين ترى أخاخينا يو عقمنا قليل لكم أخذ عقم لنا نهيدا قيل لنا حلل لنا كتحفظ زخول حوات لونا كان كحفظ زخولوا أبوات لونا بعد كيس حجي عبد خساينو they are very much politicians no حجي خابزن على خسايبنا خابزن على صقا لان صقا نتقملو جنب بوانو زمرت ابز متيوم صفنا غلن ስለዘለው እንታይ ንኾናልና ተስፋ ንቆጣለና ተስፋና ድማ ከይጽልምቶም ኳልትካ ኣብኡ ቢሎም ከይኮድና ግዜና ንሑ ኸይድ ከሎ ሰም ዳዕበ ኸይድ ከሎ መጠን ከኣን እቲ ናይ ቃልሲ መንፈሱ እንዳወደቕ ይዝኸይድ በዚ ካልእ ኣብዚ ኣኽብላ ዝደሊ ወዲባት ስጋብ ሕጂ ተቃሊሶ ግን ካብ ውፅኢት ስለዘይምፁ ካብ ሕጂ ናይ ውድባት ዋን ኣብቅዕ እዩ بل حدا قال يلن اوبشن بلان بي زبال يله قال يلن اب حجني نو ود 80 وينو ود مريحو بريزيدنت خون ايكلن زمان زي خون ناي لوطي ناي وانا ناي بوليتيكا بعلو خون تخلالو زمان زي انت وسيدو يلن ስለዚህ ስጋብ ሕጂ ንሕማምኩም ተገዳስነትኩም ለመስግነው መመስጋን ዛሕደ ይኮንን ኣብ ጉቡእ ቦታኦም ነቐምጦም ነቶም ኣባላት ውድባት ስጋ ሕጂ ቃሊሶም እዮም ስለዚህ خمياتات ኾኑ ኣብቲ ክንጋገዝ ከለና ጌጋ እዩ ኣብ ጽቡቕ ክብሉና ከተባብዑና ከዕጥቁና ጣሒድሎም ካብ ሕጂ እቲ ጉዳይ ፖለቲካ ዝመንእሰይ ክቕበሎ ክኽእል ኣለዎ ንሕና ተደይ ተቐቢልና መንእሰይ ከኣኒ የለን ንሕና ኢና ሕጂ እቲ ዜጋ ንሕና ኢና እቲ ዓንዲ ለውጢ ንሕና ኢና ኢንጅን ናይቲ ለውጢ እሞ ስለዚ እዚኣ እንተደይ ኮይና ተባዓት ክሓተና እዩ ኢልካ ኣብዚ ኣብ ፓልቶ ኮይና ስለዝበልና ስለዝለፍለፍና ቁም ነገር ተሎ ይኮነና ተባዓት ክሓተና እዩ ካልእ ሳልሳይ ነጥበይ ከዓ እንታይ እዩ ብሕዋት ብፌስቲቫልን ብኣኼባን ደኺምና ኣድኪምና በቃ ላሊልና ገንዘብና ክጠፍእ እማ ኣኼባ ኸድካ ካልእ ምንም ክሳድ የብሉ ምናልባት ከልዩ ብገለ ፋንድ መፅእ ክኸውን ልዩ ብገለ ብሓዊ ዓኬነ ነቲ ሓደ ክንሕጉስ ኢልና ንእከም ንኸውን እዚ ፌስቲቫልን እዚ ኣኼባ ኮንፈረንስን ኣይጠቕመናን እዩ እዚ ሳስ ነብል ዝኾነ ለውጢ ዘምፅእ ኣብ ከባቢና ንፃነፍ ኣብ ከባቢና ኮይና
ናይ ዋና ናይ ለውጥ ንኹድ ነቲ ሳይለንት ኣስቂጡ ዘሎ ንኣክቦ ይምጣ ኩሉ ይስምዖ እዩ ገሊኡ ከዓ ተስፋ ቆይጡ እንታይ ገደሰን ይብል እንታይ ገደሰን ዝበሃል እዋን ስለ ዘይኮነ ካብዚ ንላዕሊ ሕማቕ ኣካሒዳ ዘመን የላን እሞ ወይ ከዓ ምናልባት መግዛእቲ ንናፍቕ ተሊና ግን ካልእ ሕቶ እዩ ኖ ነስ መግዛእቲ ናፍቕ ኣለኹ ድብላልዩ ኮይኑ ካልእ ዋላ ሓደ ንሕግዞ ንክእል ኢና ኖ መግዛእቲ ኣዋፃእንን እዩ መግዛእቲ ከብቅዕ ክኽእል ኣለዎ እንተልካ ከዓ ምቅላስ ይትፈውሱ እሞ ወዲኡ ኣለኹ በዚኣ ይቐንል ኣሕዋት ታንኪዩ اوكي تيدين تزيل لها راس كذا كادو راس اسكا حصر مو نوبلو احوات تريتونا ولا تتمليسنا متان كن حز دحراي نتوم كالوت كاستاي كنغبرو تي تعصب كنوسدو متان كلاتنا نديامو بغايت حفتنا عرفكلو الله كدي حسب بدفلتا فولينا لومن هدف اي ملكتني مايك نهدف نو بقايد حالتنا كان علفا ولا نسيت حالتنا دحر الله خوينو حسن راي كبرومي ثانك يو انس كحتتي لندي دي حفا بلانيري اب مسرع صنيحه مالتي وغن تا صباح الله سمعنا كنت كمان لها بعدل توهبتنا باخلكم اذا توهب استمروا لمعلتي ازي تقامي قدمي زي غاشانا ممصوخه بزعبه منسيات كعتقو خدبو تتحساسبو من ابناي هجراونتهم كصنعوا لنا زتيلو زنبرنا ነገር ነዚ ትምህርቲ እዚ ሰሚዐ መኾኑ ተስፋ ገብር ምክንያቱ እቶም ተጋደልቲ ኣብቲ እዋንቲ እቲ ሰውራ ክጅመር ከሎ ብዕድመሲ ዳርጋ ዞም መንእሰያት ንብሎም ዘለና ሕጂ ካብኦም ኣዝዮም ዝነኣሱ ብዕድመ ክኾኑ ከሎ ወይ መዘኖኦም ክኾኑ ከሎ እቲ ዝሰርሕዎ ስራሓት ኣዝዩ ትሰምዖ ተመሊስካ ክትሓስበሉ ከለኻስ ኣዝዩ ዝገርም እዩ ማለት ኣብቲ እዋን ከምዚ ክሰርሑ ክኽእሉ ሎሚ ግዳ ኣብ ምቹው እዋን ኤሪትራዊ ኣብ ፍቆዳ ዓለም ዘሎ ደገፍ ክህበካ ዝኽእል ክንደይ ብልጫታት ኣለዎ እዚ ዘመን እዚ እቲ ዘለናዮ ዓመታት ማለት ሕጂ ካብቲ ናይ ስሳታት ዝነበረ ግዜ ብዙሕ ንህዝብና ከርብሕ ዝኽእል ክንቃለሰሉ ንኽእል ሜዳታትን ትምህርትን ዋላ ናይ ቁጠባና ትሕዝቶኹን ዋላ ናይ ፖለቲካ ዓቕምናኹን ዋላ ከመይ ጌርና ነቶም ኣብ ዝተፈላለየ መንግስታት ዘለዉ ናይ ፓርላመንት ሓለፍትኹን ናይ ትንሽን ናይ ካልእ ከነስማዓሉ ንኽእል ሜዳሲ እቲ ዝሰፍሐ ሕጂ እዩ ዘለና ቀደም እንታይ ከመይ በላሕቲ ነይሮም እዮም ከምዚ ገይሮም ኣብዚ ዝብፃሕ ዝብፅሕዎ ነቲ ሰውራሁና ንካይ ሶሪ ስለዚ መንእሰይና ኣፀቢቑ እዚ ክመሃረሉ ዘለዎ ወይ ንሕናቶም ንከታተሉ ዝነበርና ካብ ቀደማት ሕዝና ንፈልጦ ኢና ብምንታይ ሓሊፎም ከምቶም ኣብቲ ዝነበርዎ ውሽጢ እኳ ክንፈልጥ ተዘይከኣልናስ ኩሉ ክርዳእና ዝኽእል እዩ ግን እዚ መንእሰይ ከምቲ ደጋጊምና ንብሎ ይታለል ስለ ዘሎ እቲ በቲ ሕማቕ ዘጋጥሞም كعبي خلو مهارو خلو ولا تهجروا أقولت كوفي خلو زجاتهم مشجر حنقولهم ما حزينهم سلازلوسي كغيروا اللزخ الجواب تمرتي كم زين صناعة حلفوا أبوتاتهم ناش ولا ديتاتهم كاوتا مهيرهم ك صناعة كلهم خبلي لي موني يا أميري كانوا حزاروا للمية سبات لهم مع مسرع صباح قاعد ترخيبنا نزي خبر حونا هذا حتى تاتكم حطينا thank you اوكي بقايت حالتنا راس الله خير راس تسمى عند على الله هون كحد صحافة اللي مو راس تسمى الله خير ترزي الله أنا من برجي بابكم كيت راس تزي الله أنا من برجي بابكم كيت نبرجي بابك يا حلفنا نحنصاب بجد عريق اوكي ولو على حد صحافة اللي اوكي جوجو
ولا انت وندر سريتو خرب عركي تفاتينا انا مالتكم ها هو انا عم خاص ياس كان يدو وديهم كاب كورنر كأنا بريغادر كنساغادر كاينا سلام كلكم قبل على سلام يعني زحقس تمرتي اوروبا عن كفان براد كم تازبلا ابريتون حطون زحن تنحرنا يرضعنا جن اقل ملأختي يتحلال فوقين اسمعني هايو مجمريا يلونا ما يشوف من سيات مالتي سقاب ودع 10 ودع 10 4 سنسر رحيت مشاب هاجرون كاب هاجرون وصاي أبدي فلتو إثيوبيا أديس أبابا يفلتو مريت اللي فلتو هزبن عطيهم سرحت كجورو عارف إن بيت العارك من نبورهم بتحد أميرنا بتحد خا بس يمكن سنتهم سينما في برنيرو سعال مدختي سينما تنحوس ريخان إنج نجار كل آخر بتحدو جنكا يتي بحر خيتر كا ناو ولا جسوا هجتا إذا رينا نيرو أب سينما خري إلو زقبو عدمي أب زقبو عدمي أنا كده مردو معرق عندي كاب أعومن على حالات النت هاجر تشكي مخمن على حدا مدات الصداد يقولنا مالتي إذا كان عقوة حيرو ملوحهم ترد عنا مالتي أحنتها إدخال دقادي مزقلة لنا أب حدنتنا في شمهر لاو حدنتنا بخبير لخا كم هزبن كم هاجر النتن دولي خبز حوهم زي نخيل دقاديمو معرض الصراعات عراريها كبدوتو لك كمدي كمل كم العلي جبن مقانو بعاليت وراجع بحيمانة مثل الله يبحث النت زيارتها نزخة شرحتات مقبار بحلاف النت بحطة مقانو كعاب المدأتها شات حلالي فلنا نحن قاك بحواي ولدو نتي كربطاتنا نابحوكتاتنا نتقني إرتراو النت عقبنا بحد النت نتنخدو حار النت كنرقا قصوكم نخيل كا تحدو جنهيرنا مالتي قال سالفتي جينا تتقالسنا حار النت اوشتنا دقن بقولوصم بحبون انكاساقس كمزلو واغا يخفولو كمزلو كا تصفرد كمزم قلي محواتنا زلاقسو زلو تسفهم سنكيهم أب قدوان أب سجر معدون زمعدو زلو خين خون شرا خمزة لنا أب اسم القصاد تخيل ألف خمزة لنا كا كنها لنا فتينو مالت إتحانتنا متقرشتان زبال الناقل حرنت أب حندرتي ملكي تنبل تولع خمزة لا وذي أحليها بتصفى كنت بيها خمزة لنا مصبايت رايزه كل إذن طاليا لخا إجامنا خنا بركت كم زلنا بحد النتي وخيرنا تصفاقن كم زلنا وإلى حبير خاني ملكي أبقي ومعانو أتصفو مدرك كم زلنا بتخ يو حبو لي تصفاي أصلي والناس دي كورا بورو الكيسي لازم إحنا كم الأسيات كأني أجقا سخاقا قدم تجاري لي إدخيمة إيه يا أهل الرف زي بالكاس هنا قدام الأسيات هبكنا نتنفس منا نبيناتكم شيك أعترنا أم عرفاق نتحينا لنا قال كنا أطول لي زبل كانوا حالكم ما يدخل next إدريس باغوني أطول على أنا إدريس باغوني الله هذا إدريس باغوني اسمه الله خد عني take your time كبرم اوكي اسمع الله خدو اوكي بلاك لاين معناه الفضل البلاك لاين كمان يسلغ مارينو ناتي انا را لفن حنت اوكي ثانك يو تفضل بتعمل تبغى تمرتي تبغى نسمع ثاني هنا تحدوغن كم يوم سبات عليهم تاريخ كزان تولكا تشبك ستايس معاكا بتحدوغن كا يوجي هيكا مغنياتو معلم تقالي سم
መጨረሻን ከም ስደት ከምርሑ ከለዊ ኣብቲ ብዙሕ ዝብለሉ ነገራት ተቢላ ሓንቲ ኩላህና ክንመዝና ዘይተሰማማዕ ህዋ ኣብ ምንታይ እያ ቀደም ከምኡ ይነበረን ትብል ቃል እያ እጂ መብዛሕትኦም ገሊኦም ባህርያት ማለት ዲክታተርሺፕ ባህርያት እዩ ብሓንሳብ ዝውላዕ ብሓንሳብ ዝጠፍእ ዓይነት ኣይኮነን ካልኣይ እቲ ምናልባት ኣይፈለጥናዮን ነርና ከምኡታትታይ ንግምቶን ነርና ገለ ክመፅእ ክእል ይኸውን ጀነራል ግን እቲ ገበናት ኣብ ሪያሊቲ ሕጂ ኮነን ተጀሚሩ እቲ ቅንፀላታት ዝተፈላለዩ ንጹሓት ዜጋታት ካብ ቅድም እዩ ነይሩ እሞ እንተደኣ ኢሳያስ ማዕረ ክንዱ ስታይ ነይሩ ናይዞም ዝተቐንፀሉ ሰባት ገሊኦም ክነግሩኻ ከለው እቲ ኩሉ ነገር ዝፍፀም ዝብል እዮም ዝብሉኻ መብዛሕትኦም ገሊኦም ከዓ ቀደም ከምኡ ይነበረን ዝብል ኣሎ ኩላህና ክንሪኣ እዚኣ ደልየ መሳን እንታይ ሽሙ ነምፅኦ ለውጥ የለን ግን ጀነራሊ ንምምዛን ዝኣክል እዩ ሕጂ መን ሓላፍነት ክወስደሉ ናይቶም ካልኦት ሰባት ንሱ ከምኡ እንተዘይነይሩስ መን ደኣ ክስታይ ይገብሮ ነይሩ ትብል ሓንቲ እዚኣ ክትምለስ ትክእል ኣለዋ ካልአይቲ እቲ ዕብለላ ካብ ቀደም ኣትሒዙ ከምዚ ሓደስ ናይ 73 ተጋዳላይ ነይሩና ምስ ተስፋይ ተምነዎ ሽሙ ክጠቕሶ ኣይደልን ኣብዚ ምሳይ ዝነብር ካብ 73 ካብቶም ምስ ጴጥሮስ ሰሎሞንን ብሓንቲ መዓልቲ ካብ ኣዲስ ኣበባ ዩኒቨርሲቲ ዝወፀ እዩ ምስ ተስፋይ ተምነዎ ከዓ ብሓንሳብ ገዲፍዎ ማለት እዩ ዘስተይ እዋን ሕልፍ ሓሊፍስ እንታይ ኢልኒ ሓደ ግዜ ንኢሳያስ ተጋጊኻ ተልካየስ ዩ ኣር ዴድ ፊሽ ቀዳማይ ፀላኢ ኢኻ ክትብሎ ከተመጉሶ ተዘይኮይኑ ንዕኡ ናቱ ጌጋ ወይ ከዓ ተጋጊካ ዝኾነ ነገር ፈፂሙ ፀላኢ ኢኻ ዋላ ዓርኩ ነርካ ክብል ይሰምዕ እሞ ብዙሓት ኤክስፐርትኻ ወይ ድማ ንነዊሕ ግዜ ክተቕሰውኻ ከምኡ እቲ ባህርያት ካብ ቀደም ከም ዝነበረ ኩልና ንዛረብ ጠላታ ዝነበረ ብናቱ ትእዛዝ ከም ዝግበር ዝነበረ እዮም ዝገልፁ ሕጂ ኣያና ቀሺ ክገልፃ ከሎ ታይሉ እዚኣስ ናይ ብሓቂ ኩላህናስ ተነፅናዓ ዘለና ኢና ሓቂ ተኮይኑ why we blame him ዝገብሩላት ክንገብሮም ነገር ወዲቁ ዶ ሓቂ ሰማዕን ዘለኻ never give up ወዲቁ ሓቂ ወዲቁ ይመስለኒ እሞ ብላክ ላይን ኣለኻ ዶ ኦኬ ብላክ ላይን የለኽን ራስ ተሰማ ደብተራ أنت دكتور عبا ورياتني أزمارينو ترديكم من التايز والكوا أوه وديكا 2-3 minutes ago كاغزا كانوا ورياتني أوكي أجمع على هجس تايا قبل دليل متان كلها ناويين من عبا أنت دا خمس حجز قالت قدمكم ينبرن سلام تاي إنه زي كبار جبنا قلت sorry guys أما قد تلازلقي صور كان لا هجي تقول له استاذ كتري خلقات نقول له أنا نخدم مهارة له ويدما أنت دا لك عساس عجون وديك الله هو ودي قاتني أوكي اسكي قتل أوكي تردي خان تعليق أنت عدو قال له خزمارينو أنت دا خمزي كمو نيرو خوين إساس حدش ባህርያት ዘምጾ ኮይኑ እሞ ትኩሉ ገበናት ናኡን ነሰብኩሞ ስለዘለና እዚታት ክንጽር ዘለዎ ጉዳይ እምባጋ ናይቲ ዝሓለፈ ኣብ ቃል ዝተገበረ ገበን ዲ ንበሎ ዋላ ጌጋታት ንበሎ መን ይተሓላፍነት ዝስኮሞ እንተራ ኢሳያስኩም ዘይነበረ ነይሩ ምክንያቱ ብዙሓት ክገልጡ ከለው ነታ ውድብ ከም ዝውንና ዋላ እኳ ሓያላት ሰባት ካልኦት
كمزي عن طريق الشيء ولا وأتلاندا فلا تفلا تخلو من تنات الناس اسكم انت ما قوقو تحلفان شوها يبحال نيرو يبن بحد وقن كم خبل كل انتاي يفلطوا نيرو مالتي عبد فلطوا وان حجي أفتو وانتي أي نفلطوا نرنا هم تاتاي نتطرون نرنا هتبل تغليها أي كوننجل كم ينبرن أدم انت دعالك تزاريبك موتي نايزة حلف الشجرات من يتحلف الند السكوما تبلت زي أقول له أنا أن نفتشها صبوا نيرو خوي سمعني اوكي never give up سلام مشو دنبرو هم بالكيسي كلهم تم عبيت مشو دنبرو أون تاودو يبزحنا إيشاس ولا تقالو تاوي نبل نيرنا تقالو تاوي most of the time personal سلو دخونه تأون تاوي ناتو يعبي قبل أمر حزنا نامسينا أيوه تم مشو دنبرو حجي نحن لعلي باباس لعلي كاثوليك باباس كنكون دينا نفتن دلنا مالدي مكنياتو تمشو دنبرو شي انتايم دولو كليرلي انتايم دولو زحتم تمشو تأونتاو ناتو يبزح كاب تقالو تاوي يبلو نيرام نحنا حجي نعوم حليفنا نيشاس بقى انا ديابلوس نتان قير كنبلو سغاب كيس عن حدن دنبر كونتات اللي كاثوليك سيكشي وي باباس نكون لنا دخونو ايسمعنا لنفسنا اسكن ايكونتن لنفسي حتى تنجز نغرك هذا اللغو نبذ ترى همون دحنسب نيرو غينو كم ينبرن حجي تغير ذبحال كل دحنسب يكون لاتو تمشو دنبرو አሉታዊ ጎኒና ኢሳያስ ነይሩ እዩ እቲ መብዛሕቱ ግን አወንታዊ ነይሩ ይብሉናቶም መስኡድ ነበሩ ሸውራ ከአኹም እዩ most of the time በሕልፊ ዝናይ ኮሚኒስት ዞም ደብተራታት በዓራስ ከስተምሮና ከለዉ እዚ ኣብ ሸውራሲ ብዙሕ ኮሚታት ተራእዩ ኣብ ተፈላለዩ ሃገራት ይብሉና ሕጂ ንዕኦም ሓሊፍና ነቶም ብግብሪ በኣካል መስኡድ ነበሩ ሓሊፍናሲ እዚ ሸይጣን ነይሩ ካብ ቀደሙ كنبل نخلو نحنا كمو زبلنا زل مغنيات مثل كازمارينو تشفين سلت انا حنبر ابتقال السيخه معت خمزي حجي عب قلع سلازلنا او عد سلازلنا ايتي نجرات زقلع زلهم بر ابتقالها كندي هوتم سانو سبا زي فلت نجر بلد نبره نزيتات زي جبر نير ترى خوينو تعاون تعاوز بحال في نايكين يكون نايكالي يكون انت داخل وال انت داخل مره حسيت تخلى هونك تعود لك او تاك هون غلي افتي ما عشنا راح نهزبوا جنبار كوين ايشاس عبد الجمر رمضان محمد نور دانتاني لا رمضان سيمبولي نير خط قدم يقوم كبار ولا كل ما تقال مزقال سنوي مسو انا يرخمو عبد علي بوتاز نورخ نغرو خلو بغمان بقلتو ስለዚህ በዓል رمضان محمد نور بامبولات የሚያርም ያ ኢሳያስ ከም ድሌት ዝገብራን እስቲን በር رمضان አይኮነን ዝብሉ አይነበርና ናና ግን ዝብሉ በዝሑ هو هم يقولنا بتحقي إساس أب سلطان نهزبا جنبار دمسة 8 شوكات. أوكي ده هالرأي. أيوة ترى دي كله أما بعدها استفدت من جبنات نيسا تاينا سكمو أنا كنت عايز أقول لك هذا الله دحين رمضان كأخذ كمله مالتي. هو now somebody has to take responsibility for. حجي سبعين شوعتن منين شوعتن أبونا رمضان محمد نور حلفنا هزبا ومبرني ربو عمر absolutely بذي درجة تاي وايس you're right حجي أنا تأذب لك هذا له زخونا نقرنا بيساس نتعنا لنا إلى كام جمريا شو تعين تدعني رغد ميو نتي بعد رمضان حجي تذكرنا ما ينفلتني تذكر كل زي اللودي ولا كاليو نرأيه كلنا حجي
እንተዳ ኢሳያስ ከምዚ ዝግለጽ ዘሎ ኮይኑ ነይሩ why we blame him wala ናይ ቀደም ጌጋታት ነሰብ እዚ ስለዚ ካልእ ሰብ ዝስኮም ሓላፍነት ከነና ደሉለና ማለት እዩ ካብ ክልቴን ሓደ ነው ኮይ ዝብለካ ዘለዎ ኢሳያስ ዝስኮም ይኮንኩም ዘለዎ ኣነ ተዳ ከምዛ ዝብሎ ዝገልጾ ዘሎ ኮይኑ ነይሩ ነዚ ገበን እዚ ዝስከሞ ካልኦት ክህልውሎም ባጋና ዓም መንሽን ንግበሮም ኩሉ ነገር ናኡኻ ከነሰኩም ይብልና ኣለ ዝብል ዘለኹ ስለዚ ካብ ክልቴን ሓደ ክንፍትሽን ዘለና ነገራት እየን እዝብል ዘለኹም በር ሲያሲ ገይርዎ አይብለካኔ አይነበርኩን ኣነ ከም ዝነበሩ ዝያዳ ስለዝፈልጡ ነዚ ኻት ከጥልና ወይ ድማ ክነግሩና ክእሉለዎም በሓላይ fair enough حجزك حجز صبوق الصاليتك حجزك اوكي اوكي هاي تمليس كاريخا ادريس باغوني تيد 1 2 3 2 اللهم دو غوتنا مستر غوتنا الله خير غوتنا international انتهي international airport دي ولا انتهي international الله خير هلو مرحبا غوتنا تفضل ماري محرح Enter leaving menu edit hypertext. Oh boy. اوكي حج مساحه الناس يلا مش نسمع عندنا بعض اوكي ويل انا سي بطعم دس يلني ናይ ብዓቂ ታ ትምህርቲ ዋላ ሕፀር ኢላ ትኹን ምስቲ ዘሎ ኩነታት ምስቲ ፅንኩራኡ ዘሎ ኩነታት ግን ከዓ ኣዝያ ቁም ነገረኛ እቲ ካልእ ብኩላና ተባሂሉ እንድዩ እቲ ብናኣሽቶኦም ዝገብርዎ ዝነበሩ ሎሚ አንኳይዶ ክንገብሮስ ክንሰምዖ እኳ ገርመና ኣሎ አንኳይዶ ክንደግሞ ትኾም ዓይነት ጅግንነት ሳቶም ዝገበርዎ ከመይ ገይሮም ወልና ከማን ንውዑ ክንሰምዖስ ይገርመና እዩ ብጣዕሚ ምእማኑ ጽግመና ኣብ ኖቨምበር ኣብ ባይታ በዓልኻ ሰብ ወዲ ሰብ ክገብሮ ኢልካ ደይተኣምኖ ነገር እዩ ተዓንቶ እዩ ዝነግረና ዝነበረ ግን እሱ ኩሉ ካብኡ ዝዓቢ ነገራት እውን ክህሉ ክእል እዩ ጭልፋ ቢሊ ነጊርና እምበር ብዝተፈላለየ ዋላብቲ ውሽጢ ሜዳ ዝተገብረ በስመራ ዝረኣናያ በዓል ኤርፎርስ ቅያ 18 ደቂቕ ዝብል ዝናይ ኣብ ኤርፎርስ ኣቲኻ መቸም ብዙሕ ዘገርም ነገራት ተገይሩ እዩ ኣብ ሰውራ ኤርትራ ዓበይቲ ክግበሩ ኢልካ ክትሓስበሎም ከማን ዝገርመካ ብዙሕ ነገራት ተገይሩ እዩ ካብኡ ሓደ ጭልፋ ቢሉ ነጊር which is ደኹርዕ ታሪኽና ስለ ዝኾነ ከዓ ንኽወርዓሉ ንሕበነሉ እሱ ንወዲ ከምኡ ስለ ዘለና ኸይና ጀጋኑ ኢና ንብል ብጅግንነትና ከዓ ዘይንሓፍር ኣብ ሓንቲ ኩሉ ግዜ ብዝገዛውን ኣነ ድዛረባ ዋላ ኣብ ገለገለ ግዜ እውን ቁርብቲ ንሞራልካ ድፈታተነካ ደጨንቐካ ነገር እንድሕር ሃልዩ እቲ ዲሞክራሲ ሲ ኣንፈቱ ስሒቱ ብፍላይ ኣብዚ ናይ ሶሻል ሚድያ ናይ ኤርትራውያን ዲሞክራሲ ኣንፈቱ ስሒቱ ቁርብ ተሪፍዎም ሕጅሲ ዋላ ቆትሉኻ እንተመፅኦም ዲሞክራሲያዊ መሰለይ እንዲ ክብሉኻስ ቁርብ ተሪፎም ክቐትለካ እዚ ዲሞክራሲያዊ መሰለ እዩ እሱ ኢና ደይሰማዕና እምበር ካልእ ኩሉ ተሰሚዑ እዩ ኣብዚ ናይ ቃልስና ተፈጢሩ ዘሎ ዝዓቢ ዘሎ ስዲ ዲሞክራሲ ብጣዕሚ ተኣሽሙ እዩ ሶ አንተ ወይ ብጽቡቅ መልክዑ ገሊጽዋ ተጋዳላይ አሕመድ ቀይሲ ብጣዕሚ ጽቡቅ ገሊጽዋ እዚ ጽባሕ ንግሆ ኸዕድየናዩ ብርግጽ መንም ቶም ከምኡ ዝብሉ ዘለዉ ነዚ ናይ ህዝብ እዚ ናይ ትማሊ ክቡር ዋጋ ኣብ ክሳራን ኣብ ተኣሽሙን ክልውጡ ዝደልዩ ዘለዉ እቲ ወርቂ ታሪኽና ከም ፋንድያ ዝሕስርዎ ዘለዉ መንዮም ብርግጽ ጽባሕ ንግሆ መሬት በርሃው እንዳበለ ኸይድ ከሎ እቲ መንፊት ክነፍኽ ጅምር ከሎ ክምመኽ ጅምር እዩ ኣየና ይትኸምኡ ዝብል ዘሎ ብርግጽ በቲ መንፊት ክሓልፍ ዘይክእል ኤርትራዊ መንነት ዘይብሉ ድዩ ከምዚ ዝብል ዘሎ ወይስ እቲ ኤርትራዊ ዘለዎ
እቲ ኤርትራዊ መንነት ዘይብሉ መዕቆብ ኣለዎ ይሕዋት ዓዲ ኣለዎ ድበሎ ተዛሪቡ መሕደር ኣለዎ እቲ ኤርትራዊ ግን ጽባሕ ንግሆ እዛ ዓዲ እዚኣ ዓዲ ክትከውን እያ ከምዚ ላይ ትነብር ብዋጋ ሃገር ብዋጋ ነፃነት ብዋጋ ሉዓላውነት ብዋጋ ኤርትራውነት ምናልባት ሎሚ ጾታ ክመስል ይኽእል እዩ ጽባሕ ግን ጾታ ይክኸውን እዩ እዚ ከዓ ምናልባት ንሕና ከም ተራ ሰባት ኣብዚ ንዛረቦ ንኸውን ኢና ግን ብፖለቲካዊ ኣፍልጦ ኣዝዩ ልዑል ዝኾነ ሰብኣይ ዓንተወይ ብዘየማትእ መንገዲ ነጊሩናዩ ዲሞክራሲ ቀይሕ መብራህቲ ክትሓልፍ ኣይሕግዘካን እዩ ኣየፍቅደልካን እዩ እዚ ዋጋ እዚ ብጣዕሚ ዋላ ብዝገዛና ሓቂ ሓደ ግዜ ዋላ ብዙሕ ግዜ ብዝተፈላለዩ ሓሳባት ንሰምዓሉ ንዛተየሉ ይኹን እምበር ዓቕልኻ ዝፈታተነካ ነገራት ግን ኣሎ እዩ ብዚ ገለገለ ክንካታዕ ከለና ቀሊል ነገር ኣይኮነን ትሪዝን ዝበሃል እዝን ወዲ ከምዝን እኳ እዩ ሃገራዊ ክድዓት ዝበሃል እዝን ወዲ ከምዝን እዩ ንሃገርካ ክንደይ ናይ መንእሰያትካ ዋጋ ድተኸፍለሉ አንተወይ ንሕና ብ60,000 እዚ ግሎፎ ኢልና ስጋዕ 250,000 ገሙት ኢልና 250,000 እቲ ብዝተሓተ እሱ ዝገመቶ እዩ 2,250,000 ሰብ ምዃኑ እዩ እዚ ከዓ ትሑት ግምት እዩ እዚ ከዓ እቲ ናይ 98 ስጋዕ 2,000 ከይወሰኽካ እዩ ምናልባት ከማን ስንኩላን ከይወሰኽካ እዩ ገና ስጋዕ ሕጂ እንዳሉ ዛ ዓለም ዝነብርዋ ዘለዉ ቁሪ ክኸውን ከሎ ኣዕፅምቶም ዘሕምሞም ሃሩር ክኸውን ከሎ ርእሶም ዘሕምሞም ጀስት ዘለዋ ከምዚ ዓይነት ስንኩላን ዘፍረየት ሃገር እሱ ጥራይ ከይኣክል ከዓ ብሪፈረንደም ኣድሚፃ ብኣብዝሓ ድምፂ ሚእቲ ጥራይ ስለ ዘይበሃል እምበር ዳርጋ ሚእቲ ብዝኾነ ድምፂ ነፃነቱ ዝመረፀ ህዝቢ ብውልቂ ብከምዚ እንዳመፃኻ እዚ ህዝቢዝስ ከፊእዎ ኣሎ ተገማሚዑ ኣሎ ደኺሙ ኣሎ እሞ ከም ድላየ ገይረ ክፃወተሉ እየ ከም ድላየ ገይረ ክዛረበሉ እየ ኣይ ቲንክ ኩሉ ግዜ ንዝወደቐ ገረብ ምሳር በዝሖ ነዚ ህዝቢ እዚ ከዓ ድወደቐ መሲልኩም ምሳር ተብዝሕሉ ዘለኹም ሰባት ሓቀ ፅባሕ ንግሆ መዓልቲ ኣሎ ምትሕትታት ኣሎ ምትሕትታት ኣሎ ብፍላይ ኤርትራዊ ኮንካ ኤርትራዊት ኮንኪ ኣብ ከምዚ ዓይነት ሕሱር ብዕሉቅ ፅያፍ ዝኾነ ፖለቲካ ንሰርሕ ዘለና እዚ ፅባሕ ንግሆ ናቱ ፍዳ ኣለዎ ሃገራዊ ገበን ቀሊል ነገር ኣይኮነን ስለዚ እሱ እዩ ኣነ ብሓቂ ካብቲ ዝወዓለና ትምህርቲ ትዝበለፀ ንዓይ ዝሐጎሰኒ እዚ እዩ እዚ ብዘይማትእ መንገዲ ነጊርና ከምኡ ኢና ንብል ንሕና ዲሞክራሲ ደረት ኣለዎ ፋሉል ዲሞክራሲ ኣብዚ ዓለም የለን ንሕና ግን ናይ ሎሚ ተልመዲን ፖለቲከኛታት ኤርትራውያን ንዲሞክራሲ ዳርጋ ክንደይ ብዙሕ ኣጋር ክንሰርሓሉ ፈቲና ከም ድላዩ ክዘውር ክኸይድ ከይደክም ዲሞክራሲ መልክዑ ቀይ ዲሞክራሲ ናቱ ዴፊኒሽን ቀይናዮ መላኺ ምስጓጋ ደይና ፍልስፍና ግን ነፊዕና እሞ ከዓ ፍልስፍና ንሃገርን ንህዝብን ዘይጠቅም ፍልስፍና ስለዚ ኣነ ናይ ብሓቂ እዚኣ ክነግረና ምኽኣሉ ብጣዕሚ የተሓጒሰ ኣነ ብጣዕሚ እዚ ጉዳይ እዚ ፅባሕ የተሓታትት እዩ ሎሚ ንዛረቦ ፅባሕ ስኑድ እዩ ተሰኒዱ እዩ ዝነብር ትሚሉ ዝርሳዕ ኣይኮነን ቅድሚ 2 ዓመት ቅድሚ ገለ ዓመት እንታይ እዩ ብሸፋቱ ዝተላገፀ መን እዩ ሓደ ኣብ ዓጥልያን ዝነብር ወዲ ስጋዕ ሕጂ ናቱ ሽም ፀሊም ኣሎ ስጋዕ ሕጂ ፀሊም ኣሎ እዚ ከዓ ኣይክርሳዕን እዩ ይቕረ ዝበሃሉሉ ገበንካ ኣይኮነን ስለዚ እዚ እዩ ክነግረና ክኢሉ ኣነ ብጣዕሚ ደስ ኢልኒ ትኻልእ ብጣዕሚ ደስ ዝበለኒ ከዓ እቲ ተስፋ ኣለና ዝብል ቃል እዩ ተስፋ ኣለና
ሕጂውን ኣለዉ ተደጉልና ኣለና እምበር ኣይጠፋእናን ይብለና ውዒሉ እቲ ሓዊ እቲ ድሌት እቲ ነፃነት እቲ ሓርነት እቲ ሃገራዊ ቀጻልነት ገና ቦቱ እዩ ዘሎ ኩለና ውዒሉ ኣሎ ክንእውጅ ኢና ከዓ ክነፍልጠኩም ኢና ከዓ ኢልና ጥራይ ሓንሳእ ተጸበዩና ክገሃድ እዩ ኢልና ኣሎ ነዚ ከዓ ኩላህና ኤርትራውያን ንዳለወሉ ኣሕዋት ንዳለወሉ ብዙሕ ግዜ ሎተሪ መጺእና ኣይንጥቀመሉ ኢና ተደለይቲ ፍትሒ ኣብ ኢድና ኩሉ ግዜ ጽቡቕ ዕድላት ሓውየና እዩ ስለዚ ነዚ ልናደሎ ሎም መዓልቲ ንጸናጸኖ ንከታተሎ ኤርትራውያን ተራኢና ንቕህም ተራኢና ንጠፍእ ህዝቢ ክንከውን ኣይግባአናን እዩ ስለዚ ነዚ ዝበሃል ዘሎ ዝኾነ ይኹን ንዓና ንለውጥና ንሃገራውነትና ንድሕነት ህዝብና ተባሂሉ ክኽፈል ምድላው ትግበረሉ ደሎ ወይ እውን ዝኸይድ ደሎ ቃልሲ ሓደ መዓልቲ ክእወጀልና ከሎ ኩላህና ንኽበቦ ናተይ ንበሎ ንእሽተይ ኣንፊትልና ኸይድሎ እዚ ኣያና ስለዚ ምናልባት ንእሽተይ ገለ ነገር ኣሎ ጽባሕ ንጎ ድሕሪ ጽባሕ ንጎ ወይ ኣብ ዝኾነ ኣብ ቀረባ መዓልቲ ሓደ ብስራት እንተደኣ መጺና ብርግጽ ነቲ ብስራት ሰሚዕና ጥራይ ክንዘለሉ ዘይኮነ ክንሰርሓሉ ክንጎየሉ ክንሳተፈሉ ብኩሉ መልክዑ ቅርባት ንኹን ኣሕዋት ኣነ እሳይ ክብል ዝደሊ ካልእ ግን ኣብ ስዑድ ዓረብ ኦፕሬሽን ተግሎ ብለና ነይሩ ኣይገለጻን ምናልባት ዝሰማዓኩም እንተሊኹም ዜና ምናልባት ብየመናውያን ተፈጸመ ድዩ ብምንታይ ድዩ ኣይ ዶንት ኖ ምናልባት እንታይ እቲ ኣብ ስዑድ ዓረብ ተፈጺሙ ዘሎ ኦፕሬሽን ዜና ትከታተሉ ኣሕዋት እንተሊኹም እንተትነግሩና ጽቡቕ ነይሩ መስለኒ ቴንክ ዩ ይቐኒለይ اوكي ثانك يو قلت انا جوجو دي هذا الله ولا بولت جوجو مثلا نو بعد تاخيلو ازمارينا نفسي دكيسم ديم الراي مدحان ايتنا نقوم مسكي ايتنا نقوم قدف نزارب مو قلت انا راو دي اون داو جوجو ما سيدنا على لو كلمه كابي نستعان الراي واه قال لك انت مهيرنا حنت ناي حجين احنا كعدي ملكي مريرنا احنا عدن كلنا نساتهم مجزاتي مجزاتي من حمشاش كاب وصاي كاب كله مشوت راح ريحه مخدكم تنوروا انا ير لحريك من سياتكم وغوركم تنوروا مالتي اذنتي معطاوي نكاتعلو ذراو قدي مالتي نتي انه ايفولوت ونشفات يميرهم تجيشي فهم يميرهم قلمله دا تبعله كل جيد زاربنا قلقلة تمرتي وانا مالتي حنت الاشتي يكون شلابيلو نيتا نصوص مرحاز نذري كفل زينات بحال باع مسب كندي جراجويت كم تنبرو كندي كابهم كا مبا نحر ني نصنت كنت خفقان يرنا حجي بزح ملقتي بك بانسي كبيدي تحللفو اذا هاجر زي اسا خندي نصت بجبارو شكالو كل مثل ارترا زلوا بقوندو خا استمرارون بلحت من اسيات وصلت حجر كم زلاتنا باخنا حبان كنا عقبا كم زلنا يهيرناكو ازي غواصوت يميرو جوغارا دانغا يميرو ما يفولتين يميرو بحال سوري جوجو حنسابنا ادمين خزارف نويح اندهر صنيح سلتا ابيني اب اخ صنح وصي اتي حجي مسمر اوكي صنحوا دكتور صنحوا هذا ثانك يو جوجو وداين مو خردر طالع نو قصل تكنيكال شجر سلازلني هو سوري حراي نحاول كون قاعد يعني انا الحق كيف اللي عرفت هاجي السيو بزح ملا كثير زينك ملا كسي بكل وجنا نزمع قوي كزار ولو كترد انا بسميت النمصو حطتها في المجلسين نحن جن أبكم نجارة كنا كم زريد أنا أفتح له لوينا فين جبر هذا بقوله ملوسي الناس أنا في أثر عند هذا تبيسو بزح وقعد خفيره بزح حاجة بقول كل خفيره
زبلع نفسي بالي زفاء جنزب هيوة وسيلو تعاويته مالكي هجيتي كل دليل هذا ترانا إسياس الحادة كاب 100 شيخ 220 شيخ أب جنبار زنبرة بولت كوينو أب أمبر تمريض سن حدا بزن كلهم زلنا كاب جبار جن كاسجا مهرة سب دغري مرتو تأمنوا السب أيسي كنا جرنا هنا نتن إحنا عندنا طرح حجي ديكتاتور كوين اللهم الكاو كوين اللهم نبالغ دي فناس نونو كاب قدومي زنبرة كاب قدومي حمانير كاب بعال أيانا ويا بونا مسمى حوس زقدني إلا بحرزي أيانا اسم مالتي قدمي كاب سنة بعد صنحة مش تمصان في لسان تجار حكيتهم كل سبي قداس مالتي أيت مراموري كنا نجن مرامر كلها خاص عج لا كله بس قاعد عجز هو السنة ميروح جينا نستورد زلنا شو حماق أميرنا جدا أريقوم لا تخصبون أصراح أفتو إجزي أفتي تمرامرتن مع سنزنا ورلو ليش بدنيهم كابانا يدرس إلى المريض منهم لبو نقولوا ماله سبعي زي مستوى مساطو تواديرو بلوت كوينو مريض ساعتو نكبل فتينات لوجيك هنا بدحري يوجن أبزي زلنا شجر زلوا تران جدًا من كاو سرعة يحول تركينو أوصل زلوا ترى خالي ما يلنا قمتهم الذي صورانا بقندو كله الجرها يكون شعري يكون تجاري لازم فرعلو الأمور زوجة مخانط عين تأملنا يحيش جبنا في السمير دوغل بينا رسالة بينا الرجال تفضل ولا جيجات تجبر بس بقوم تنحر لا يروحينه نحر تود كل تسامي يعني خلاص قبولي ما رفض ولا حد جم كله جيجا إنير مثلا زبحال انت نسعى أبتشر أبت أوانو ذلك كم زنا ورسالات مستقط رئيس إمامه زبد حسب الهدات أدلو أو أعطينا حج فتنا نمصونا كاية الذي إذا كله أرسنا عن زي إنكف محلقات هتصيله زي دلي تمصونا كا زي ذلك كاب حلو لو نبل أبز حجة النازل فنحرنا انتين الجبار نفس وقفنا أبز اللي ختمان عدل قلنا انتين تكوني حيش مستحجي أيانا هي والنازل تصفى بزي بقول كل بزي وتصعن زلوا حاجر قسيمي كسن نزل على بندر الملك خائلة أبغزي وقتك قسم خالص بدي تقول أن كلا طفل هذا كابز زلنا يشدك موصل هذا هذا نحنا نفس وقفنا فتأثرنا أنت تربنا يحيي شيء زميل مايكرو اوكي حراي يغني لي ادمين سلز فقد كان لي تكنيكال شجر سلازلني كوم غيرن برك قدمو غله ايكونن سلام كورات اريتراويان كميتم سيو انا زي غاشا تعدمو لومز تزاربو ايسمعكون اللوديو خيدو حجون ايفلطني سلازي أنا خبتها زأت خلا جزء جميرة كالوت كزاربو بتزعبع سمعي حجي whatever أنا زولو نوع سمعي نتجاشز تزاربو زي كونه توم كالوت زبولو إلهم كمز قبله خمزي إلهم عينت rationalize كجبرو صنع أو تمركز الزارب I hope دحن تفقد لي بزغداي اسكي ادمين قرب نغرني اللوديز غاشا ويز كيديو كيف تصحف دكتور تقزاب ديسكونكت خويني شو كابرهق بوتا يداتو نيرو تكنيكال كساي اغاتي مولو وجي دالو نسو يلا اوكي صبو ثانك يو يغني لي اوكي هو سلازي كمون أنا قرب نقرأ من قدي حد سلاز تقصو أب إريترا زتقلب زلو حطونا ديمقراطي حلو ويس بيزكس هنا يو حزب إريترا حطونا ديمقراطي حتى زلون قرب كزارب دسبلني عند حريت جزيز فكر كوين basically nationalist revolutionaries optimistic
ስለዚህ ኦፕቲሚስቲክ ማለት ቃልስ ከተካይድ ኦፕቲሚስት the future is bright we will do it we can do it ዝብል ቤዚክ ዝኾነ አተሓሳስባ ስለ ዘለና እዩ ንምንታይ ከምዚ ሬቮሉሽነሪ ናሽናሊስትስ ዘለዎም እንድሕሪልና ከኣኒ እቲ ቃልሲ ዘካይድዎ ኣብ ሓቂን ዝተመርኮሰ ስለ ዝኾነ ስለዚ ውዒሉ ሓዲሩ ሓቂ ክዕወት እዩ ዝብል ቤዚክ እምነት ስለ ዘለዎም እዮም ስለዚ ኣብ ኤሪትራ there is no doubt ክንዕወት ኢና ሓቂ ኣብ ልዕሊ ሓሶት ክዕወት እዩ ዲሞክራሲ ኣብ ልዕሊ ኣንቲ ዲሞክራቲክ ፎርስስ ኣብ ኤሪትራ ክዕወት እዩ እዚ ቤዚክ ብሊፍ ክህልወና ኣለዎ ማለት እዩ እዚ ምባል ካልኣይ ነገር ከዓ ኣብ ኤሪትራ ዝጥለብ ዘሎ ሕጂ ቤዚክ ፋንዳሜንታል ዝኾነ ሕቶታት እዩ ዝቐርብ ዘሎ ኣብ ኤሪትራ እቲ ዝጸደቐ ሕጊ ኣብ ግብሪ ይውዓል መሰል ናይ ህዝቢ ኤሪትራ ይተሓሎ ዝኾነ ወዲ ሰብ ክእሰር እንድሕር ኮይኑ ቅድሚ ምፍራዱ ከም ኢኖሰንት ኮይኑ ክቐርብ ኣለዎ ኣብ ፍርድ ቤት ክቐርብ ኣለዎ ጠበቃ ሒዙ ከዓ ክካታዕ ኣለዎ ቤዚክ ዝኾነ ሕቶ እዩ እዚ ካልእ ህዝቢ ኤሪትራ መራሕቱ ክመርፅ ኣለዎ መራሕቱ ከዓ ኣካውንቴብል ንህዝቢ ኤሪትራ ክኾኑ ኣለዎም በዚ ገባብ ዝተመርፁ ከዓ ኣብ ድላይ ግዜ ከውርዶም ከደይቦም ዝኽእል እዚ ኤሌመንታሪ ዝኾነ ናይ ዲሞክራሲ ሕቶ እዩ ስለዚ እርግጥ እዩ ዲሞክራሲ ኩሉ ግዜ ምስቲ ምዕብልና ኢኮኖሚክ ሶሻል ፖለቲካል ዴቨሎፕመንት ኣብ ሓንቲ ሃገር ዘሎ ምስኡ ተዛሚዱ ዝኸይድ እዩ ንዕኡ ዘንፀባርቕ ኢኻ ኩሉ ግዜ ስለዚ ኣብ ኤሪትራ ኣሜሪካን ዲሞክራሲ ኣምፂና ኮፍ ክንብል ኣይኮናን ኔቨር እንታይ ደኣ ምስቲ ሕብረተሰብ ምዕብልና ደረጃ በፂሕዎ ዘሎ ምስቲ ካልቸሩ ዝኸይድ ንዕኡ ዘንፀባርቕ እዩ ዝኸውን እዚ ከዓ ንምንታይ እዩ ኢኮኖሚክ ዴቨሎፕመንት ኣብ ዘለናይ ዓለም ብዘይ ዲሞክራሲ ክመጽእ ዘይክእል ስለ ዝኾነ ቀደም እንታይ ነይሩ እቶም ምሁራት እንታይ ኢሎም ዝተምህሩ ነይሮም ኣብ ሓንቲ ሃገር ምዕብልና ኢኮኖሚክ ፕሮግረስ advancement development ክህልዎ እንተደኣ ዲሞክራሲ ተሃገር ክህሉ ኮይኑ ኖ ሎሚ ከምኡ ይኮነን on a worldwide scale ክንሪኦ ከለና እቲ ምዕብልና ንኩሉ ዝማዕበለን ዘይማዕበለን ክኸውን ዝኽእል fully attained ኮይኑ for ዲሞክራሲ ክህልዎ ናይ ህዝቢ initiatives እንተደኣኒ to its full potential ክኸውን ኮይኑ ዲሞክራሲ ክህልዎ በዚ ክራይሲስ ናይ ህዝቢ ክኽበር ኣሎ በዛ ገባብ ኣብ ኤሪትራ ከዓ እቲ ዲሞክራሲ ንዑ ዘንፀባርቕ ክህሉ እዩ ሕቶታት ዝቐርብ ዘሎ እምበር ኣሳች ሕሉፍ ዝኾነ ሕቶታት ኣብ ዲሞክራሲ ሕቶ ዘሎ ኣይመስለና ኣብ ኤሪትራ ካልኣይ ክብሎ ደልየ ዘለኹ ኢሳያስ ኣፈወርቂ ስጋብ ዝተወሰነ ደረጃ ካሊእ ነይሩ ድሓር ተቐይሩ ዝብሉ ኣዘራርባ ብጣዕሚ ስትሬንጅ ዝኾነ rather very strange ዝኾነ ኣተሓሳስባ እዚ ኣረኣያ ኣብዚ ገዛ በዓይነቶም ኣጋይሽ ዕዶምሉ ብሓደ መንገዲ ክትሪኦ ከለኻ ጽቡቕ እዩ ምክንያቱ እዚ ብዚ መጺኡ ዝምሃር ከምዚ ኸማይ ካልኦትን ብዙሕ ክኸስብ ክእል እዩ ዝተፈላለየ ኣረኣያ ኣብ ዝተፈላለየ ልቦና ዝተመርኮሰ ይህቡና በቲ ሓደ ወገን ከዓኒ very confusing ዝኾነ እቲ ላስት ዊክ ከስተምህሮ ዝጸንሐ እቲ ሓደ መጺኡ ንዑ ዘፍርስ ከዓ ይነግረካ ሕጂ rather than understanding confusion ከማ ንፈጥር ከምዚ ሕጂ ኣብዚ ዝዝረብ ዘሎ ምክንያቱ ኢሳያስ ክልተ ዓይነት ሰብ ገይሮም ዘቕርቡሉ I remember a certain person ሽሙ ክጠቕሶ ይደልኒ ኣብ higher leadership ዝነበረ ኢሳያስ ኣፈወርቂ ስጋብ ዝውግእ ግዜ ብገባብ ገይሩ ይመርሕ ነይሩ very popular ከማን ነይሩ ኣብ ኤሪትራ among the fighters popularly ከማን ይረጽ ነይሩ ዝብል ይዛረብ ነይሩ ንምንታይ እቲ ሰብቲ ኣብ ኩሉቲ ዝግበር ዝነበረ ኣብ ውሽጢ ሜዳ ኤሪትራ ኣብ ትሕቲ ጽላል ናይ ህዝባዊ ግንባር
ተኻፋሊ ስለ ዝነበረ whatever he says will haunt him back ንዑ affect ዝገብሮ ስለ ዝኾነ in such a way history ንዑ kind ከም ዝኸውን ገይሩ ከቕርቦ ናይ ግድን ኾኖ ነቲ ሰብቲ so is for others ስለዚ as far as I can tell ኢሳያስ አፈወርቂ ኩል ጊዜ ካብዚ ጅምር ሒዙ ካብ አዲስ አበባ ክብገስ ከሎ ንዕቀት ኣብ ህዝቢ ዘለዎ ናይ ብተፈጥሩ ወላ ኾፍ ዝበለላ ብመንዲል ገይሩ ፀሪጉ ኾፍ ዝብል ነይሩ ዝብልዎ ኣለዉ ኣብ ልዕሊ እስላም ኤሪትራውያን ከዓ ዓብ ንዕቀት ዝነበሮ ውልቀ ሰብ ከም ምዃኑ እዚ ከዓ ስጋብ ዝመውት እዩ ስጋብ ሽራጣም እስላም እንዳለ ኣብ አዲስ አበባ ከሎ ነቶም ምስኡ ኣብሰል ዝነበሩ ይጻረፎም ከም ነበረ ዶኩሜንት ዝኾነ ሓቂ ኣሎ ስለዚ እዚ ካብ ክብገስ ከሎ ካብ አዲስ አበባ ንሜዳ ክኸይድ ከሎ ከዓ እዛ ዝገብራ ዘሎ ክገብር ከም ዝኸደ ከዓ ብዙሓት ዝገለጹልና ኣለዎ ሓደ ካብኣቶም ኣብ መጽሓፉ in the 70s in the 90s in the early 90s ጻሓፎ ወልደሱስ አማር on refugees clearly አቀሚጥዎ ኣሎ እቲ ሰብ ከዓ እቲ ውልቀ ሰብ ብህይወቱሎ ኣብ ግዜና ካልኣይ ነገር ክነግረኩም ዝደሊ by his very nature ኢሳያስ አፈወርቂ is anti-democrat autocratic narrow minded ዝኾነ ሰብ እዩ ሓደ example ኮ ኣሜዳ in the late 70s ኦቶም revolutionary nationalists ዝኾኑ ብዙሓት ካብኣቶም ኣብ ዩኒቨርሲቲ ናይ አዲስ አበባ ዝነበሩ እዮም ኣኼባ ገይሮም ንሕና ስጋብ ሕጂ እስኻ ዝግበር ኢልና ኢና ክንሰርሕ ፀኒሕና ሕጂ ግን ካብ ሕጂ ንዮ እቲ ሰውራ እንዳዓበየ ህዝቢ ከዓ እንዳበዝሐ ጆይን ገብሮ ስለ ዘሎ accountable responsible ተፀዋዒ ዝኸውን መራሕቲ ብፋይል ኤንድ ራንክ ናይቲ ስራ ክምረፅ ኣለዎ ኢሎም ኣብዞ ጊዜ ጽኒሉ ስቂሉ ፀኒሑ መጨረሻ እንታይ ብሎም ስኢልኩም ዝኸውንን ዘይከውንን ሕቶታት እንዳምጻኩም ኣይተጽሙና እታ ነጻነት እንደኾና ኣምጺና ክንድርብየልኩም ኢና ኢሉ ዝተዛረበ ሰብኣዩ እዚ ዶኩሜንት ዝኾነ እዩ ካለ ብዙሕ ካብኡ ሰሚዕኩም ኣለኹም we know exactly who ኢሳያስ አፈወርቂ is he is anti people contempt ኣብ ልዕሊ ህዝቢ ኤሪትራ contempt ኣብ ዲሞክራሲ contempt on accountability contempt over everything ወላ መራሕቲ በካባቢ ዘለዉ ይንዕቕ ጎረባብትን ስናይ ብሉን squarely ንሱ ሓዩ ረስሊዩ ብሕቶ በኃላፍነት ዝሕተት ንሱን ደቂ መዛሙርቱን እዮም ደቂ መዛሙርቱ ከኣኒ ዘይከውን ነገር ፀረ ህዝቢ ነገራት ግበር ኢሉ ክእዝዞም ከሎ ኖ ኣነ ኣይገብርን ይኽብሎም ነይርዎም ግን ተኣዚዞም ይሰርሑ ስለ ዝነበሩ ንሳቶም እውን ሓላፍነት ኣለዎም ስለዚ ንሕና ሎሚ መጺኡ ሓደ ነገር እንድሕሪሉና ነቲ ክንፈልጦ ዝጸናሕና ከነፍርሶ ኣይግባአናን ነዚ ኮይ እዚ ሰብኣይ እዚ ክሊርሊ እንታይ ኢልኩም ኣሎ እንታይ ኢሉና ኣሎ ዲሞክራሲን ተደሊኹም ኣብ ወርሒ ኸድኩም ድለዩ ማይ ቤዚክ ዝኾነ necessity of life እዩ መንግስቲ ከዓ ቤዚክ ዝኾነ ንህዝቢ ክቅርብ ግዴታ እዩ ማይ ክቅርብ ጨው በርበረ ክቅርብ ኤሌክትሪሲቲ ኩሉ ቤዚክ ኒድስ ናይ ህዝቢ ክቅርብ ግዴታ እዩ እዚ ግን እንታይ ኢሉ ማይ እንድሕር ደሊኹም ማይ ናባኹም ኣይመፅን እዩ ናብ ማይ ዘሎ ኺዱ ኢልዎም ክንደይ I can tell you a lot of other things ኣቦታት ኣዴታት ደቅና ናብ ሳዋ ምስ ወረዳ ኣብ ሹርምጥና ዓለም ይእቱ ይወን ኣለዉ ዓገብ በሉልና ኢሎም እንተቀረቡ ክላ ስኻትኩም ታውን ትብል ደቅኹም ዳ ቀደም ሸራሙጥ ኮይን ነይረን ቅድሚ ንሳዋ ምኻደን ኢሉ ዝተዛረበ ገስረጥ ዘይሓፍር መራሒ እኮ እዩ ሓደ ፋሽስት ክሩድ ፋሽስት ዝኾነ መራሒ እኮ እዩ ኤሪትራ ዘሎ እዚ እንድሕሪ ይርዳእና ኮይኑ ንፈልጦ ኮይና ካብዚ ዌቭ ክንገብር የብልናን ዋላ ዝኾነ ዓይነት ሰብ መጺኡ እዛ ሃገር እዚኣ እኮ የስ
ከም revolutionaries ንሕና optimistic ኢና the future is bright ኢልና ሮዚ ንቃለስ ኣለና ክንገብሮ ኢና ግን under the leadership of this crude fascist leader ናቱ ተኸተልትን ህዝቢ ኤሪትራ ይጸንት ይዘሎ ህዝቢ ኤሪትራ endangered species ኮይኑሎ ዲሞክራቲዝም ውሽጢ ዓዲ ተበሊዖም እዮም የለውን ኤሪትራ ጠጠው ኢሎም ክካትዑላ ክማጎቱላ ክጣበቁላ ዝኽሎም ኩሉ systematically by plan stage by stage ኣጥፊእዎም እዩ ስለዚ እርግጽዩ እዚ መምህር ሎሚ ዝዓደምኩሞ ኢሉ ኸውኒ ኢሳያስ ብዙሕ ጠቃሚ ዝኸውን ካብ ጎተና ሰሚዐዮ ኣገዳሲ ዝኾነ ነጥብታት ንሕና ጀጋኑ ኢና ኤሪትራውያን ከብለና ዝኽእል ነገራት ገሊጹልና ኢሉ well and good ብዙሓት ኤሪትራውያን ንፈልጦ ኮይና ተጋደልቲ ናይ ህዝባዊ ግንባር ጀጋኑ ምዃኖም ተገይሩ ዘይፈልጥ ኣብ ዓለም ጅግንነት ከም ዝፈጸሙ እኮ ንፈልጥ ጌርና ኣና ዝኾነ ኮይኑ 100 years ዝኾነ ብወረስ ሰማዕና ይኮነ ሪናዮ ኮይና ተኻፊልኩሞ ኮይኹመ ስለዚ እዚ ሓቂ እዩ ግን ከምዚ ሕጂ ዝነግረኩም ኣዳም ስሚት እንታይ ይብል The Wells of Nations ዝብል ኣገዳሲ ዝኾነ መጽሓፍ ጸሓፈ እዩ ሓደ ባኒ ዝሰርሕሲ ቤከር ለይቲ ተሲኡ ኣነ ንስኻትኩምን ደቂሽና ኾለና ፍሬሽ ብሬድ ይሰርሕ ንጎ ኸኣኒ ንሕና እቲ ስርሑ ተጠቒምና ንበልዕ ንጥቀም ይብል ይቕጽል እሞ እዚ ግን ንዓይን ንዓኻትኩምን ኢሉ ይኮነ ለይቲ ተሲኡ እንታይ ደኣ ነታ ናቱ ፕሮፊት ሞቲቭ እዩ እዚ ክሪያቲቪቲ ዝፈጥር ዘሎ ይብለና እሰይ መኽንግረኩም anything ዝኾነ ነገር ኢሳያስ ኣፈወርቂ ፖዚቲቭ ንመንገዱ ዝገብሮ እንድሕሪ ኣሎ ኮይኑ exactly like the baker እዩ እምበር ንኤሪትራ ክጠቅም ኣይኮነን ባዕሉ እንዲ ዲስትሮይ ዝገብራ ዘሎ remember عند برهان ولا جيرجس أما صحافوس في رولو انتاي له بدحري كو عقامي خنتبلاني أنا إذا أمسي هذا هاجرزيا أنا غاب عليه زي خيدة كتفا أزبلة يكون What do we expect from this man? He has declared war on the Eritrean people. We equally have to declare war at him. زي أوكي أتحكي كابزي أمنك نبل يبلنان يزبل زلقو حزبنا يتفع له كندي جغانو من سيات بخندي السقاقي من قدتات البحرتات فيهم اللو حجون يتقفلو friendly زي كونت هاجر نهنا division تدلي إثيوبيا نابعون يحزلو مخنياتو extreme زخونة نقرات extreme reaction يزفتر تريل لهم ببعينوتو organizations التحساسباتات كم كانت شحصوت بقيلو يحضرالو نمنتايزي extreme problem اب إريترا سلو نزيعاتهم extreme التحساسبا انتاي إريترا زخوني يفتروا مالو ندحري قروب صنحنا كالي سمعنا يو زي نفلت اذننا خقبلو زي كل كمصعنا يو That's why there is no time left. There is no time left. نزي optimism ناي هاجراويان كبلوت صناحكو حق خون زغل انت قلطيفنا ترايو كنو سغلو لنا. No time left to relax. نزي أمونغونا خا انت عينت هاجباب قالسي نزي ديكتاتورشيب فاشيست ديكتاتورشيب نمطفع نتقم زبل حتو يكونن أمونغونا زخون عينت أجباب تتقيمك صلاحها خططفو تخيلها justified legitimate اللكشريو انت عينت أجباب قالسي نتقم تيوم كمزيوم زولو زيوم كمزيوم زولو نحنا خمزينا نو زخون عينت أجباب قالسي تتقيمنا نزي فاشيست ديكتاتورشيب أب إريزولو نحسياب زي بلو نزبي إريترا humiliate degrade brutalize gobro zollo kanatfo lana you can throw anything at the enemy it's allowed
ስለዚህ ክቡራት ኤርትራውያን ኩሉ ግዜ ከም ዝበልኮ በብዓይነቱ ትምህርቲ understanding background ዘለዎም ኣብዚ ገዛ ይመፁ እዮም ስለዚ ንሕና ናብቲ ንፋስ every day ዝኸዶ ገጽና ክንከይድ የብልናን ኣስተውዓልቲ ክንከውን ይግባአና ኣግፊሕና ኣንውሕና ክንሓስብ ሓላፍነትና እዩ basic knowledge ከዓ ከነጥር ክንክእል ኣለና basic knowledge of Eritrean history basic knowledge of Eritrean society basic knowledge on the issue of democracy and human rights basic knowledge on the history of the Eritrean revolution እዚ ሒዝና እንድሕር ንሰምዕ ኮና ዝመጽእ ኸታልለና ወይ ከዓኒ well ከጋጌና ናብቲ ዝደልዮ ዳይሬክሽን ክወስደና ኣይክኽእልን እዩ ስለዚ ብዙሕ ነዊሕ ክሕዝ ኣይደልን ኦልሬዲ ነዊሕ ሒዘኩም ኣለኹ ፅን ኢልኩም ስለ ዝሰማዕኩምኒ የቐኒየለይ ኣድላይ ምዝኸውን ክምለስ እየ እንተዘይኮነ የቐኒየለይ la lotta continua. Thank you. Thank you, Dr. Sagala. Thank you. Well done. Never give up. Never give up. 14 da ski hansab ski never give up. Material protein. Okay. Dr. Sagala ko wordaka? Oh, please, أوردني. مخنياتو تعبيني. Thank you. أي protein. الله هذا. Okay, never give up. Hello. Okay, thank you. بزحوا كذب لا بالله ما تحتوا لكو لما يوم بفلاي زحونا صبغ زارب سني هي ولا قومي داوين زبلوز نبره اوات معلم افكار سباليوم اجهم زخون داغ هي جنرال جن تي سنفنا نعناوين تغيسوي تي نبره سنفناتات ولا كافتايت بحال ነገር ብዙሕ ነገራት እዩ ክስታይ ገይሩ ኩሉ ግን ቅቡል እዩ ነይሩ ቅቡል እንታይ ሓደ ሕልኑ ናይ ባሕኪ ሳብ ሕጂ ሕልኑ ዘይ ዓረቡ ኤርትራዊ ምዃኑ ዝኩሉ ተቃሊሱ ደኺመ ኸይበለ ሕጂ ውን ንዓናዊን ሞቲቬት ክገብር ዝፈት ዝበሎ ብጣዕሚ ዝድነቕ እዩ ኦፍ ኮርስ ካ ስርዓት እዚ ነባረ ኮነን ክኸይድ ተኾይኑ ግን ንሕና ንፍዕና ኸ ይሓትት ካልእ እንታይ እዩ ታሪክና ሕማቕን ፅቡቕን ኣሎ ኩሉ ንሕና እዩ ፈቲና ፀሊና ክንመሃረሉ ጥራይ ዘለና ሕማቓት ፅቡቕ ይኹን ሕማቕ ይኹን ኩሉ ሕማቕ ንኸይድገም ከም ትምህርቲ ንወስዶ ፅቡቕ ከዓ ሒዝና ንኸይድ ማለት እዩ ጀነራል ግን ኣብዚ ህዝቢ እዚ ወሪዱ ዘሎ بدل إذا زي بهالبدلي نحن عاوين بمتن بقفال ولا زي ما بدك جزلناوي بستفل عليه ما قد وين حتى تينا مقنعته نقول لنا قرقديفنا أجاوبك على السناوين كنا ما حيشق بأننا مقنعته هزب تفصل لذلك مقدم الناس مدحن هزبيلنا هذا كم دخلنا قرد زي مقبارنا مالته علاقاتنا أفغان إتم completely نتي على السوى إذا ما نتهاجر يحلفهم ذهبوا تعشمي خاب كرعات حلفها والحمد خالد تقولون أجر يقولوا بزخونة يكون ملكها كتكبر كم زي كلكا رودي مغنياتو كون موسى استغفر له وتقلل ثلاثين بره حزب إريتراء خوفاً كفي ولا نايب حد قوي بزخونة يخون مريشاقن نتي عبرسي وشاشة زبل الله سرعة
ንዑ ክደፎ እንተ ዘይኮይኑ ካልእ ምርጫታት ከም ዘይብሉውን ርዱይ ስለዚ ንሕና ሕጂ እውን እቲ ቃልስና ብብርቱዕ ምቕፃል ከምዚ ዝብሎ ተስፋታት ተሃልዩ ነዚ ተስፋታት እዚ እውን ሕገዘሉ ዝኽእል ኣገባብ ከነባራዕተዓሉ ንኽእል ኣገባብ ኢና ጥራይ ከነናድ ዘለና ምክንያቱ ዝኾነ ይትኹን ናይ ቃልሲ ታሽሙት ዝረከበላ ሕጂ ኣብዚ እዋን እዚ ኣፍ ደገ ጩራ ትርከበላ ኣቲኻ ይሃብትዱ ማለት እዩ ስለዚ እዚ ክንገብር ግን ናህና ሓድነት ኣገዳስነት ኣለዎ ምክንያቱ ምስጢር ናይ ዓወትና ቅድሚ ሕጂ ስያ ነይራ ሕጂ እውን እንተኾነ the same thing ሓድነትና ድልዲልና ኣንጻር ስርዓት እዚ ሓንቲ ኣሸሓት ተኸፈሉላ ህይወት ኤሬትራ ከነዕቅባን ከምቲ ዕላማ ሰብ ተሰዋ ኣለኻ ክንገብራን ክንፅዕር ክንክእል ኣለና ኣብ ገለገለ እቲ ክስታያት ከምዚ ልክዕ ኣብዚ ፋል ንዛረቦ ኣብ ዝተፈላለየ ደቂ ሰባት ከለዉ ካብቲ ናይቲ ስርዓት ዝነበሩ ወይ ክመዝንዎ ከለዉ ነቲ ስርዓት ናይ ግድን እዩ ፍልልያት ክስታይ ክህልዎም ባህርያዊ ከምዚ ንሓንቲ ቃል ኣብዚ ከም ድሌትና ከም ንገልፃ ኦቨርኦል ግን ትኩሉ ከም ዝበልኩሞ ፅቡቅ ትምህርቲ እውን ነይሩ ኣነ ግን ደጊመ ሓተላ ሕጂ እውን ዋላ ከመርእስቲ ወይ ድማ ብካልኦት ፅቡቅ እቶም ካልእ ዝብሉ እቲ ምክንያታት እንታይ እዩ ንኣብነት ሕጂ ፅቡቅ ሳይድ ኣለዎ ክበሃል ከሎ እቲ ፅቡቅ ሳይድ ናቱ እንታይ እዩ ብድፍኑ ተዳ ፅቡቅ ሳይድ ኣለዎ ኢልካ ኣይረኣዮን እዩ ነቲ ዘይረኣዮ ማለት እዩ እቲ ፅቡቅ ሳይድ ናቱ ክግለፅ ኣሎ እቲ ዘባት ሳይድ ከዓ ብልክዕ ክግለፅ ኣለዎ ናይ ሓደ ሰብ ፖዘቲቭ ኤንድ ኔጋቲቭ እዩ ላይፍ ናይ ወዲ ሰብ ኤኒዌይ ሕጂ ኣነ ሕጂ እውን ዘተኩረላ እንተኮይኑ ኣምኖት ብሌም ሂም ንዕኡ ይኮንኩን ሕጂ ናቱ ሚዛን ስለ ዝኾነ ጀነር ግን ንምፍላጥ ንዓና ንክንፈልጦ ምክንያቱ ካልኦት ተሓተታ ኣካላት ዘይትንከፉ እንተደኣሃልዮም እዚ እውን ታሪክ ብልክዕ ኣይክኸይድን እዩ ማለት እዩ እሞ እታ ናይ ሓንቲ ወይ ዝሓተትክዋ ሕጂ ዘይኮነ ሕጂ ሰብ ርእሱ ብዛዕባ ዝህብ ስለ ዘሎ ከመርእስቲ ልዒልና ንዓ እንተንፍትሻ እቲ ናይ ብሓቂ ሳይድ ናይ ሂስትሪናና ንምፍላጥ ዝኣክል ምስ ሓገዘ እየ ዝብል ካልእ ኩሉ ነገር ስለ ዝበልዎ ኣነ ክደግሞ ይደልኒ ማይክ ፍሪ ሃጀኹም ጥራይ እንታይ እዩ ወዲ ሰብ ሕልንኡ ተዓሪቡ ጥራይ ሕማቅ ሕልናና ክዓርብ የብሉን ምክንያቱ ዋላ ክንገድፎ ተደለና እውን ኣይገድፈናን እዩ እቲ ክስታይ ምክንያቱ ንሕና ስለ ዝኾነ እቲ ጉዕዞ ስለዚ መዓንታ ከሸጥ ኣቢልካ ምቅላስ ጥራይ ተዋጥ ስርዓት ከይዲ ወይ ንጠራጠረሉ መገዲ የለን መን ምፀንዐ ከና ብፍላይ እንተደኣ ንሕና ብንፁር ኣገባብን ብጥርኑፍ ኣገባብን ክንቃለስ በቂዕና ግዜያዊ ኣይወስድን እዩ ምክንያቱ ህዝብና ከምዚ ንብሎ ዘለና ኣብ ሕማቅ ኩነታት እዩ ዘሎ ናይ ብሓቂ ሓደገኛን ሕማቅ ኩነታትን ስለ ዘሎ ነዚ ኩሉ ኣብ ግምት የቲና ንቅድሚት ገፅና ንሕሰብ እየ ዝብል ማይክ ፍሪ ጋይስ ይኸኒለ ኦኬ ዶክተር ገብረ ዩኒቲ ኤንድ ዳይቨርሲቲ ዶክተር ገብረ ኣለካ ዶ ዶክተር ገብረ በፅሓትኒ ኦኬ ጋይስ ሰላም ኣሕዋት مرحبا ويلكم دو هو اوكي ويل تخاتاتي لنا دحر جن وصينا نويح اي تخاتاتلكم اي سبعخون مالتي تي حطوتات زنبره بدحريو كومنت حكم مالتي كنت تخاتاتي لنا رابتي مجمريا ويل صبو مجلس يجيبو مالتي انا عايد اسيلني هذا كم سب مال زيادة خفلطو كيله
ካልኣይ ከኣኒ እቲ ዝበሉ ኣነ ሰማማዓሊ እየ ማለት እዩ ማለት ዝኾነ ሰውራ መዓት ላዕልን ታሕትን ዘለዎ ውፃውረድ ዘለዎ እንድዩ ሕጂ ክትሓምዮ ትኽእል ኢኻ ማለት ምስ ሓለፈ እዚ 2020 ይብልዎ ዝዓዲ ፅቡቅ እዩ ምስ ሓለፈ ከምዚ ተዘይኸውን ነይሩ ከምዚ ተዝኸውን ነይሩ ከምዚ ተዘይኸውን ነይሩ ምባል ዝቀለለ እንድዩ ዓሚ ትኽእል ኢኻ ማለት እዩ ግን ናይ ብሓቂ ከኣኒ ማለት ምስ ነፍስኻ ምፍታሽ እሞ ኣብቲ ግዜቲ ከይድካ ነብስኻ ክትቐምጣ ተኽኢልካ ጥራይኻ ሚዛንካ ተወደነ ዝኸውን ማለት እዩ ሕጂ ስነኣእምሮኻ ኣብቲ ግዜቲ ክኸይድ እንድሕር ክኢሉ እሞ ነቲ ዝነበረ ኩነታት ተረዲኡ ኣብዚ ግዜ እዚ ብከምዚ መንገዲ እንታይ ክግበር ይከኣል ነይሩ ካልእ ዝብል ሕቶ ክትምልስ እንድሕር ፈቲንካ ጥራይኻ እንታይ ከም ዝነበረ ተረዲእኻ ሚዛናዊ ዝኾነ ነገር ክትቐምጥ ትኽእል ማለት እዩ ሕጂ ብናይ ሎሚ ኣእምሮ ናይ ስሳታት ናይ ሰብዓታት ናይ ሰማንያታት ዝነበረ ክትመዝኖ ይትኽእል ኢኻ ማለት እዩ ከም ታሪክ መወከሲ እዚ ተገይሩ እዚ ኣይተገብረን ከምዚ ክትብል ትኽእል ኢኻ እሞ ንሱ ከማን ሙሉእ ሓበሬታ እንድሕር ኣለካ እዚ ተሰነደ ሓበሬታ እንድሕር ኣሎ ተዘይሎ እቲ ናይ ኣፍ ታሪክ ዝወዓሉ ልኻ ማለት እዩ እቲ ዝወዓለ ከዓ ውሕድ ዝኾነ ነገር እዩ ዝፈልጥ እቲ ዝነበሮ እውን እቲ ዝገበሮ ዝሰምዖ ጥራይ ዘይኮነስ ዝገበሮ እውን ኣብ ድሕሪ 30-40 ዓመት ተወሰነ ምናልባት መዝጊቡ እንተዘይሕጅወስ ተወሰነ ነገራት ክዝክር ዝኽእል ማለት እዩ ሕጂ ካብ ብቃል ዝግለፁ ዝበሃሉ ተበጊስካ ሚዛናዊ ዝኾነ ነገር ክትቐምጥ ኣይትኽእልን ኢኻ ምናልባት ከም ታሪክ መወከስ ሓደ ነገር ክትበሃል ይከኣል ይኸውን ማለት እዩ ሕጂ እሱ እዩ ማለት ንዑ ዘንፀባረቂ ይብል ነይሩ ማለት እዩ እቲ ዝተኸየደሲ እዚ ነይሩ ትጉዕዞ ሕጂ ብመንፅር እሱ ክርአ ከሎ ከዓኒ ሰውሪ ኤርትራ ምዕዋቱ ዓብዪ እዩ እዚ ከዓ ከም ዓብዪ ውህብቶ ንህዝቢ ኤርትራ ክንወስዶ ይግባአና ይብል ነይሩ ሓቂ ኢኻ ይሰማማዕ ምክንያቱ ኣብ ዓለምና ብዙሓት ሰውራታት ነይሮም እዮም ብዙሓት ዘይተዓወቱ ሰውራታት ኣለዉ እቶም ተዓዊቶም ዝበሃሉ እውን ድሕሪ ምዕዋት ሰውራ እንታይ ዓይነት መንግስታት ወይ እንታይ ዓይነት ሕብረተሰብ እዮም ፈጢሮም እውን እንድሕር ርኢና መብዛሕትኦም ብሰውራ ዝሓለፉ ወይ ዕዉታት ዝበሃሉ ዲክተተራት እዮም ኮይኖም ማለት እዩ ሕጂ ብመንፅሩ ዝክርአ ከሎ ኣብ ኤር ዘሎ ኩነታት ሓድሽ እዩ ክትብሎ ይትኽእልን ኢኻ ማለት እዩ ምዕዋቱ ግን ከም ሓደ ጭቡጥ ነገር ክንወስዶ ይግባአና ምክንያቱ ዘይተዓወቱ የህዛብ ካባና ዝበዝሑ ካባና ዝሕይሉ እውን ስለ ዘለውሲ ምዕዋቱ ኣገዳሲ እዩ ንክዕወት እንታይ ወሲዱ እንታይ ሓቲቱ ዝብል ከዓኒ ምርኣዩ እሞ ንዕኡ ክብሪ ምሃብ ኣገዳሲ እዩ ማለት እዩ ምክንያቱ እሱ እዩ ታሪክካ ሕጂ ንፍቶ ንፅላእ እሱ እዩ እቲ ታሪክና ማለት እዩ ምክንያቱ ብዛዕባ ኤርትራ ከም ሃገር እንድሕር ደኣ ትግደስ ኮንካ እሞ ኣነ ኤርትራዊ እየ ትብል እንድሕር ደኣ ኮንካ እሱ እዩ እቲ ታሪክካ እቲ ተኸይደ ጉዕዞ እዩ ማለት እዩ ኢንፋክት ብሕፍር ታሪክ ኣይኮነን እየ ዝብሎ ኣነ ክንኮርዓሉ ዝግባአና ታሪክ እዩ ማለት እዩ ምክንያቱ ህዝቢ ኤርትራ ምስ ኩሉ እንተታት ምስ ኩሉ መፃወዳታትን ምስ ኩሉ ተፃብዖታትን ተቃሊሱ ዝተዓወተ ህዝቢ እዩ ቃልሲ ከዓ ናይ ህዝቢ እምበር ናይ ውልቀ ሰባት ኣይኮነ ውልቀ ሰባት ታራ ክህልዎም ይኽእል ግን ታራ ጥራይ ዝህልዎም እቲ ቃልሲ ናይ ህዝቢ እዩ ሰውራ ኤርትራ ከዓኒ ኩሉ ህዝቢ ኤርትራ ካብ ወሰን ክሳብ ወሰን ንፃት ዝተሳተፎ ብኣሽሓት በመዓይት ኣሽሓት ደቁ ዝኸፈለሉ ሰውራ እዩ ስለዚ ናይ ህዝቢ እዩ ናይ ውልቀ ሰባት ኣይኮነ ስለዚ ኣብቲ ጉዕዞ ዝነበረ ተመሊስና እንድሕር ክርኢ እንድሕር ዳ ኮይና እንታይ ተገይሩ እንታይ ተባሂሉ ክትብል ትኽእል ኢኻ ግን ንዕኡ መምዘኒ ሚዛን ዝኾነካ መዐቀኒ መመተሪ ዝኾነካ ነገር ከዓ ክተቐምጥ ክትክእል ኣለካ ሕጂ ኣብኡ ኣይተበፅሐን ጉዕዞና ብውድዕነት ንምምዛን
ሚዛናዊ ዝኾነ ፍትሓዊ ዝኾነ ነገር ንኽነቕምጠሉ ዘኽእለና መስርሕ ክንሰርሓሉ ንኽእል ደረጃ ኣይተበፅሐን ስለዚ ሕጂ ናብኡ ንክንበፅሕ ኢና ክንቃለስ ዘለና እምበሪ ቅድሚ ምብፃሕና ባዕላዊ ዝኾነ ትንተና ጌርና ነቲ ዝተኸይደ ጉዕዞ ደይ መልክዑ ምትሓዝ ግቡእ ኣይኮነን ናይ ተቓላሳይ ባህርኻ ኣይኮነን እዚ ናይ ሎሚ ጋሻ እውን እሱ እዩ ክምህረና ውዒሉ ማለት እዩ ስለዚ እቲ ዘይንቡር ዝበሃል ነገራት ንሰምዖ ዘለና ሰብ መቸም ከይፈለጠ ክብል ይኽእል እዩ እንድሕር ዘይፈለጠ ከዓ ንኽፈልጥ እዩ ዝፍትን እሞ ምስ ፈለጠ ከዓ እቲ ዝበሃል ማለት እቲ ዝኸውን ነገር ከዓ ይቕበል ማለት እዩ እንድሕር ደኣኒ ንኸይትፈልጥ እንድሕር ደኣ ማለት ዓጢኻዮ ኣእምሮኻ እቲ ትብሎ ዘለኻ ማለት ኣብ ዝኾነ ነገር ከብፅሓካ ይኽእልን ምክንያቱ ንሓቂ ክትልውጥ ኣይትኽእልን ኢኻ ክትፀልኣ ትኽእል ኢኻ ክትመረካ ትኽእል እያ ግን ሰጉብካዮ ኣይትኸይድን ሓቂ ቀቢርካዮ ኣይትቕበርን ሓቂ ስምዒትካ ጥራይ ኢኻ ሕጂ ከምዘየላ ክትሓስባ ትኽእል ትኸውን ግን ንሳ ኩሉ ግዜ የላ ማለት እዩ ስለዚ ገለ ኤርትራ ሓቂ እዩ ናጽነት ናይ ኤርትራ ሓቂ እዩ መንነት ኤርትራዊ መንነት ሓቂ እዩ ልዕላውነት ኤርትራ ሓቂ እዩ እዚ ከዓ ዝኾነ ስለዝሓሰቦ ስለዝሓለሞ ዝልወጥ ኣይኮነን ማለት እዩ ሕጂ ንሕና ከም ህዝቢ ነዚ ክውን ነዚ ሓቂ እዚ ቀቢልና ከመይ ጌርና ኢና ብኡ ክንጥቀም ንኽእል ከመይ ጌርና ኢና ንቅድሚት ክንከይድ ኢልና ኢና ክንሓስብ ዘለና ማለት እዩ ስለዚ እቲ ሕጂ ብዙሕ ግዜ ናብ ገሊ ተመልሽካ ወይ እንድሕር ተመልሽካ እሞ ነቶም ተቃለሱ ነቶም ተሰዉ ነቶም ዝሰንከሉ ነቶም ግዜኦም ዘሕለፉ ከምዚ ናይ ጋሻና ሎም ማለት እዩ ካብ ንእስነቱ ጀሚሩ እሞ ዘሎ ኩነታት ሕጂ ኩሉ ንሕርኢኻ ኣካል ናይቲ ቃልሲ እዩ ቀፃሊ ኢኻ ዘሎ ማለት እዩ ናጽነት መፂኡን ኮፍ ማለት ደው ኣይበለን ቅፅል እዩ ዘሎና ነዚ ኩሉ እዚ ሕጂ ንሕና ከምዘይነበረ ክንሓስብ ማለት ፍትሒ ይኮነትን ንፍትሒ ትቃለስ ንሕር ኣለኻ ንዑ ኢኻ ተቐቢልካ ታይሽም ትገብር ማለት እዩ ሕጂ ተመሊስካ ነዚ ዘሎ ኩነታት ኣብ ኤርትራ ተፈጢሩ ዘሎሲ እሶም እዮም ፈጢሮሞ ወይ ከዓ ንሶም ብሓላፍነት ሕተትሉ ክትብል እውን ንባዕሉ ፍትሓዊ ይኮነን ማለት እዩ ዋላ ንበል ድሓን ለምሳሌ ንኢሳያስ ተሰኪሞም መፅኦም ከምዚ ዝበለ በቃ ከምዚ ክግለጽ ፀንሐ ከምዚ ዓይነት ሰብ ተሰኪሞም እና መፅኦም ከምዚ ኢልካ ተሓሚ ትኸውን ማለት እዩ ነው حراي الحين تسكيمون مصيب نسخاخي إساس نخقصل تاي جركا معنى نخي قصل تقبر نجار الله نفس خان حركة حتى تكون كاملتي حجن الصوم لا تم مجلس له سلمتها من إساس حقيفهم مصيب حقيفهم من دحر مصيب كوينهم ثم تعان توزول كوا ناي والكسبات تارك ولا تهلوه والكسبي كم هزب إرتراي تقالي شو سلست هزب إرتراي خانة تخنتات بصبوهن بحمقوهن زحتتلو ማለት ስለዚህ ሕጂ ከም ውልቀ ሰባት ይኹን ከም እኩባት ተሓሚዮም እንድሕር ኣለኻ ኮንካሲ መጀመርያ ካብ ነፍስኻ ምጅማሮን ኣገዳሲ ሕራይ ንሶምሲ ተሰኪሞም መፅዮም ኮፊል እንደግዳን ኣብ ቅድሚኻ ሕጂ ግደፎት ናይ ቀደም ነው ኣብ ቅድሚኻ ሕጂ ዝገብሮ ዘሎ ንዓኻ ዝገበረካ ይበዝሕ ስለዚህ ሕጂ ካብ ንዕኡ ምቅላስ ናብቶም ሕጂ سورة مالسي قلتهم عبركيتهم ناتنتن مننتن زفوت أرسلات نابو أنت مالسي كاي تحمني خا كابنا عم حماي اتخذ قبرة تخل نقر حجي مقباري مالتي حجي نعانس حمايهم ني اساس كم مصيهم الكات حمي ماخا ني اساس شيخ قبل الكخرق اكا حزيل كاي ياخذ كيد نسخاب على خات فقد لها ابرز حزبها من دعت كوينو نخسرر نسخا نبعلها أنت تزارب زلخا تفكر دا يكون كان زلخا ناتك حمق دا يكون إساس شاشة زبل زلو انت تقبر على حجي السيتي تعشمو حجي تا محماي ندحري تماليشكا خمزي دا خمزي حجي ناي تعشمو يعني ناي كالوس زي دوليا مبرز كالوس كوم ايبليني مخناتو يتقالس يرلو كوم كال نير انت زخون انسو انت خوين زي قبره انت خوين إساس زي القصو نمسان إساس نمتاي شعو زي القصكم من دحرتو لكو الله هونكا نمتاي حيتي نسخات زي تلقصو زبل حتو الله كرئز قبقو مالتي إساس ناي بعلو صبو يكون حماق نيرو سوراي نيرو
ስለዚህ ሰውራ ከዓ ክግበር ዝከኣልን ክግበር ዘይከኣልን ኣሎ ስለዚ ነቲ ኩሉ ሚዛን ተገይሩ በቲ ዝተኸይደ መንገዲ ናጽነት ተረኺቡ እዚ ንባዕሉ ከዓ አቺቭመንት ማለት ዓወት እዩ ስለዚ ድሕሪ ናጽነት ክየዝ ዝግባእ ዝነበረ ኣይተኸይደን ሕቶ ናይ መንን ሰዩ ሕቶ ናይ ዘሎ ህዝቢ እዩ ሕቶ ናተይ ናትኩም እዩ ማለት እዩ ስለዚ ንሕና ግቡእና ዘይገበርናሲ ነቶም ግቡኦም ዝገበሩ ህይወቶም ዝኸፈሉ ግዚኦም ዘሕለፉ ዝሰንከሉ እዚ ኩሉ ሎሚ ክግለጽ ዝወዓለ ንዖም ተመሊስካ እሞ ብዘይኮነ ምሕማይ መፍትሒ ይኮነን ናይ ተቃላሳይ ባህሪ ከዓ ይኮነን ማለት እዩ ስለዚ ቀሚስ ኣደይ ሕንኩልኒ ካብ ምባል እቲ ክግበር ዝግባእ ነገር ኢኻ ትገብር ዘለካ ክግበር ዝግባእ ነገር ከዓኒ ንኢሳያስ መግለጽ የለካኒ ኣብ ቅድሚ ዓይንኻ ትርኢ ኣለኻ እንታይ ገብራሎ ትርኢ ኣለኻ ክትቃለሶ እንድሕር ዳኹን ካብ ትቃለሶ ትኽእል ኢኻ ብዛዕባ ኢሳያስ ዘይተዛረብኩም ኢሳያስ ከምዚ ዘይበልኩም ዝብሉ ኣለዉ ማለት እዩ እንታይ ብዛዕባ ኢሳያስ መግለጽ ድልዩ እኳ ትሪኦ ዘለኻ እዚ እኮ ክፉት መፅሓፍ እዩ እኮ ኢሳያስ ካብ ቀደም ኣብ በረኻ ከሎ ዝገበረሲ ኣብ ህዝቢ ቃልዕ ወፂኡ ዝገብሮ ዘሎ ዝኸፍአ ደይንህልካ ስለዚ ትቃለሶ ተኾንካ ካልእ ሓበሬታ ብዛዕባ ኢሳያስ የድልየካ ሕጂ ቀሚስ ኣደይ ሕንኩልኒ እዩ እቲ ዘረባ ዝኸውን ማለት እዩ እዚ ከዓኒ መፍትሒ ይኾነናን እዩ ስለዚ ከምኣ እንዳበልና 20 ገለን ዓመት ሓሊፉ ሕጂ ከምኡ ኢሉ ቅፅል ይኸም እንድሕዳ ኮይኑ ኣክንዲ ዕኹኽ ዝበለት ኩሉ ነገር ገዲፍካ ምቅላስ ኣብ ከምኡ ኢና ንኣቱ ማለት እዩ ናብ ነንሕደና ንገብሮ እዩ ዝበዝሕ ማለት እዩ ስለዚ እዚ ሕጂ ዝረአ ዘሎ ስምዒታት ንበሎ ማለት እዩ ናይ ጋዛ እንደበሎ ናይ ዞም እንታይም ዝብልዎም ማማ ኢትዮጵያ ዝብሉ ድዮም ዋላ ገለበሎም እዚ ሕጂ ቀደም ኣብ ሰብዓታት ተሰዓረ ስነ ሞገት ኣምፅኦም ታሽሙ ክገብሩ ህይወት ክፈጥሩ ዝፍትኑ ዘለው ንሱ ባዕሉ ካብ ተቃለስቲ ዝመፅእ ኣይኮነን ናይ ተቃለስቲ ባህሪ እውን ኣይኮነን ተቃላሳይ እተረኽበ ዓወት ኣብኡ እዩ ኣብኡ ተመርኪሱ ነታ ተረኽበት ዓወት ንዓይ እዩ ማዕበላ እንዳጎልበታት ዝኸይድ ማለት እዩ ስለዚ ብኤርትራ ተሪፉ ዘሎ ከዓኒ ታሪክ ምክሓድ ሓቂ ምክሓድ ዘይኮነሲ ፍትሕን ዲሞክራሲን ምምፃእ ፍትሕን ዲሞክራሲን ዝመፀኻ ሃገር ሒዝካ እዩ ተሃገር ከኣላ ስለዚ ሕቶ ዲሞክራሲ ሕቶ ፍትሒ ንክንፈትሕና ክንቃለስ ዘለና እምበር ዘይነበረ ታሪክ ናይ ሰውራ ንክነነውር ኣይኮነን ስለዚ ከምቲ ዓንተሞ ጋሻና ዝብሎ ዝነበረ እዞም ከምዚ ዓይነት ሓሳብ ሕጆም ኣብ መድረኽ ወፂኦም ዝዛረቡ ወይ ከምዚ ዓይነት ሓሳብ ካብቲ ፀላኢ ዝበሃል ካብቲ ህግደፍ ዝተፈሉ ይኮነን ስለዚ ፀላኢና ክነደልለና ዝብሎ ዝነበረ ሓቂ እዩ ስለዚ እዚ ናይ ዲሞክራሲ ይኮነን መሰለይ ማዕነ ድላይ ክዛረብ ኢልካ ንታሪኸይ ክትድውኖን ንታሪኸይ ዘመልክዑ ክተስወን መሰል የብልካ ምክንያቱ መሰል ኣይኮነን እዚ መሰል ካልኦት እንዳደፈርካ ተለየ ክትብላይ ትኽእልን ኢኻ እዚ ምንዋር እዩ ዝበሃል እዚ ሓሶት ምዝራዕ እዩ ዝበሃል ቃልስኻ ኣይኮነን ማለት እዩ ስለዚ ሓቂ እዩ ትዝበሎ ትፀላኢ ናይ ጉዕዞ ዲሞክራሲያ ናይ ቃልስ ዲሞክራሲያሲ ህግደፍ ጥራይ ኣይኮነን ህግደፍ ዝልኡኾም ድዮም ካልኦት ዝልኡኾም ድዮም ከምዚ ዓይነት ሓሳብ ሒጆም ኣብዚ ተቃላሳይ ኣትዮም ግዜ ዘጥፍእሉ ዘየለ ነገር እናፈጠ ነቲ መስመር ካብ ዝግብኦ ክኾዶ ዝግብኦ ከልግስዎ ዝፍትኑ ካብቶም ነቲ ፀገም ዝፈጥሩ ዘለው ዝተፈለየ ነገር ኣይኮነን ዘለዎም ዝብሎ ዝነበረ ሓቂ እዩ ኣነ እውን ዝድግፎ እዩ ማለት እዩ ስለዚ እቲ ካልእ ዓብዪ ነገር ዝበሎ ከዓኒ ህዝቢ ተቃላሳይ ስለዘኖ ይቃለስ ኣሎ ስለዚ ድሕሪ ማለት ናይ ግዜ ሕቶ እምበሪ እቲ ብሩህ ተስፋን መፃን ኣሎ ይቦትኡ ዝበሎ ሓቂ እዩ ምክንያቱ ተቃላሳይ ህዝቢ ተስፋ ይቆርፅን እዩ ተቃለሰካ ዓወቱ ከዓ ይስእን እዩ ውዒል ሓዲሩ ማለት እዩ ናይ ግዜ ሕቶ ጥራይ ዝኸውን ስለዚ እቲ ሕቶ ዲሞክራሲን ፍትሕን ከዓኒ ክፍታሕ እዩ ስለዚ ኩላህና እጅገና ሰብሲብና ክንገብሮ ዝግባአና ነገር ንእሽተይ ዝበሃል ነገር የለን ኮንትሪቢሽን ማለት ኣብ ናይ ዲሞክራሲ ቃልሲ ስለዚ ኸ ኩላህና ኢድና ኢልና ክንገብሮ ንኽእል ነገር ክንገብር ኣለና እየ ዝብል ከምዚ ናይ ሎሚ እውን ፅባሕ ኣለና እዚ መሰረታዊ ሕቶ ነዚ ክፈትሕ ዝኽእል እቲ ማለት እቲ ቀንዲ ፀገም ንህላውያን መፃኒ ኤርትራ ከም ሕብረተሰብ እቲ ምፍንቃል ናይታ ኣሃዳዊት ቤተሰብ ትበሃል ኤርትራዊት ቤተሰብ እዩ
بزعبو بصفي صباح خنعلو لينا نحجي بزي اخلني يغنلي Thank you, Dr. Gabriel. Thank you. Gomida lahar. Gomida lahar. Okay, bullet. admin حنت حتو clarification زد ليا كلا علده اللي نيري هاي نغي شباب هو كبر حوار جبري diversity unity in diversity I wonder to whom were you referring أنا زختب له تصنحك كابز مس بتحدوجن أي نبركون أزوم كومنت خجبر خبز جمهور نعوجن سمعي إلك من زبلو إخا ملص ختب سركا أبز جزاز ختب له تصنحك أنا خبز مس كم أخبلو أي سمعكون نماني خا ريفرت جبرنيركا متان كرد أنا تقولي Can you take the mic? ስለዚህ ቁርብ ክንዛራረበሉ ምክንያቱ ናብነሲ እንታይ ኢልካሲ ሶራ ኤሪትራ ናይ ህዝቢ ይነሩ ኢልካ ወ ኩልና ንፈልጥ ህዝቢ ኤሪትራ ብሰፊሕ ዝተኻፈሎ ሶራ እዩ ኩልና ከዓ ንፈልጥ ኢና ሶራ ኤሪትራ ብህዝቢ ዝቁርቆሩ ንህዝቢ ዝኽብሩ ናይ ህዝቢ ሕልምን ድሌትን ዘማሉን ዝእዘዙን መራሕቲ ከም ዘይመርሕዎ ኣቶፕ ሌቨል ንፈልጥ ኢና ጽቡቕ ጌርና ነዚ ኸኣኒ ኣብ ዛዕዘቕታ ኣትይዎ ዘሎ ዓዚ ዘሎ ስለዚ ንምንታይ ኢኻ ጥራይ ንሕጂ እንህለኩም እንዶ ትርእይዎ ሓደ ነገር in its historical perspective ክትገልጾ እንድሕር ዘይክኢልካ እዚ ሕጂ ዝግበር ዘሎ ኸማን ንኽትርድኦ بحلفي نوتوما أبو جزية زي نبورو بتعمل difficulties هون حاجة أنا سي I am at a total loss to understand you انت إلسي نحدا سبسي فليت أيو اندحري إلكاس أي فلت كايني خالك زبلا تحساس با متيني حجس كأبزي قرب كتقلت لنا دو تخيل مرحتي سورة إريترا ኢሳያስን ኮራኩሩን ካብ መጀመርያ ካብ ዴይ ዋን ክሕድዎ ኮይም ጸኒሖም ጀጋኑ ኤሪትራውያን ስቴት ባይ ስቴት ብፕላን ከጥፎም ይጸኒሑ ስለዚህ ሲ ዓብይ ነገር የስ ዓበይቲ ነገር ሚራክሎስ ዝኾነ ጉዳያት ተፈጺሙ ሶራ ኤሪትራ ዋላ ኣብ ቪየትናም ዘይተገብረ የስ ህዝቢ ኤሪትራ እኮ ይገርዎ ኢሳያስ አፈወርቅን ኮራኩሩን ኣይኮኖም ገይሮም ስለዚህ ክሊር ግበሮ ኣብዚ ሕቶታት እሞ ምናልባት ካልኦቱን ኮመንት ክብሉ ስለዚህ ሲ እንስኻውን እንተኾንካ just like me and others ኣብዚ ገዛ መጺእካ ሓሳብካ ኢኻ ትህብ ዘለኻ እምበሪ ፕራክቲካል ዝኾነ ቃልሲ እዚ ኣይትገብሩን ኣለኹን ክትብሎ ፀናሕካ ትገብር ኣለኻ ዲኻ ወይ ዘይንፈልጦሎ እዩ ስለዚህ I think دحنا يتبزح حيا بزعلا زيكم كزارو ذل خو زعلا هايكم كنزارو بزعلا سب كمان يزاربني دحنا اي تخيل دحنا اخلك سمعك الله نو نفسي وسخي زارب هو نفسي حسابان سمامع المجمريا ጊዜ እኮ ኣነ ኮንፍሮንት ዝገብረካ ዘለኹ ኢን ፓብሊክ ስለዚ ኣነ ባዕለ ኣኽለኒ ለዝወርድ ኣይ ኣኽለንን ኣሎ ስለዚ ኣነ ዝሓተካ ዘለኹሲ ንምንታይ ኢኻ ከምዚ ኢነ ናሮው ዌይ ክትገልጾ ትደሊ ዘለኻ ንምንታይ ኢን ሂስቶሪካል ፐርስፔክቲቭ ነቲ ኢሹ ክትገልጾ ዘይትደሊ ዘለኻ ዓበይቲ ጌጋታት እዚ ሎም በፂሕናዮ ዘለና ክንበፅሕ ተኽኣለ ኣሎ ስለዚህ
أنت ما سمعك عندي حمل سلك نعاي كأ كم زي كونكا نعاي يفلت إيه صبوا جري مخنياتهم تكتبلوت أنا حكا أنا نعوز ملكت أي تزاربكون قالوا أتون أبزي أخبز سمع كم أزبلة أي سمعكون سلازم نماني غا ريفرت قبرني كا زبزولو thank you أنت نقرأ كان يزول لخو بزع سبع يزاربني أنا كويلك كان حتى ردي خاني بزع حسابي يزارب نتم سورة إرترا شفتاي نيرو زبلو نتم ماما إثيوبيا زبلو نتم أغازيان زبلو نعوم يزارب نير أموساتهم دا أبزجزا دوكومنت خوبت أني هم محيجي أنت زين وركا سمع عند دكتور تجزا باين وركا نكو محمد قيسي بزع أنت كم زارب يفلت كان نتن ست زارب زارب نير بو اللغة كومنت يبنر صبوغ اللغة أنا أي نبركون كجمر كله كمان كومي لا تبجسي وما حجسي سلا زين وركاسي نتي أحمد قيسي زبلو زنبره ألعتي نايزق على السيسي إساس تراي كونن هكدف تراي كونن إذا كمزي لهم نصورا زيفو أكندو بلهم ولا برو تصفاديهم ولا ماما جالهم دول إذا أمسي ألعتي يوم إذا أم كأخنو اليوم على النايل تفكر I fully agree with you هذا سيد كلام من تان لو هذا خل حجزي كم تقولين سوري أبا خلا وما بزعوا ما يزارب لي رمر بزعوا أنا هذا عايز له حجي كرداكا أنا نفسي وسخي حجي بزعوا ثورة زي تجبره كم بال حجي نحنا إتي بزع أساس كنفلت أندلي أب تاريخ تجبره قال لي نانيو أب كرم عيننا تجبره اللي بزح نكالوسو كاب ثورة نشوفتي نيرو 50 دينار موبال أب كرم ناس جبره اللي بزح كنكالوس لنا السن سرح حزب أنا خبل كله أنا بسوي سخي هم زبل أيتقالوس أنا الله ويا تقول أنا الله هاي بالني كل أنا مجبر ذل ناس خوي نحكي أنا نزارب قالوا مجبر نجار يلا سلازي كن كنا حساب محاز نهزب ترنا في حساب محاز ديل تاريخ فتيركا سورانا نشوفتي نيرودو أجازين دو قال دابلكا أبزي مسيحات جزيكا أبزي أيتي ملالسين تقول دكتور سجزا أبزي مسيحات absolutely هو مو ناتنا نعرترا هو ناتنا نعرترا عين فلتنا عين قبل نزوي لهم أبزي مسيحات زاربو كله نظر absolutely أبو زارب بلنان أمتون أنا قرب تزاريبنا بعينتو بمعلتو يولجوا له نزياتهم كنقالوسهم علنا جن زي تشكونا بإريترا extreme ندخونا بزخدلو extreme opposition extreme views ونقصليو نحنا نزياتهم كنقالوسهم كم زلنا بوتاهم زي بلهم أزوم برايت فيشرز بهالو دارك فيشر كم مقانهم بجزاء رسوم حيلون كم زي أنصار من دقن دحرقوي كراش تقون كم كراش الكوينهم زطوفيهم اتحققنا بإريترا no matter what كعوتيو زبل أبو أنا نسخان أين كاتعنينا أنا تميس understanding زغبر كوا for which I have said sorry أبزجزا كومنت هم أو جيرومسي نعمل ستيف ذا الخمس يلني thank you لا أنت أصلك كذا سلازي سبع خايا خمبر حمد قيسي يتي عندي زحله مسج زينيرو مالتي أي تقاطعت الكائن سلازي تقاطعت الكايو برامج أرش عند تقاطعت الكاني محمد زولو تجاشا زولو زي إمو أنا ونعو قبل سلازي سي ينصار زي ديمقراطيا وقعزو زقعزو زلو حيلتات كم تلاقي ديمقراطيا زقبرك على السجرنا حسوا مالنا زولو نسو أنا يقبلو إلى زارب نيره صبوا الله absolutely أنا كو صبوا جرس لزفلت كاسي نزي misunderstanding لزقبر كو نزي إمبوا زفلت سي رأيت كوب زكون هجن صبوا تردي إنه له زوم كان سي خونو إريترا تاريخنا زقربو بسرعة
عبيت صلاتكم مخان تبقوا كله كتلهم زلني الذي we are sailing in boat to the always أنا رقيق دكتور كلين أنت تنكفاون دكتور تجذب in my understanding إذا دحلالك دلو لدهريت دقوت الدلو ولا أنت تنكفاون جيجا أي نبركات misunderstood you much anyway you guys are in the same page الله خده وريده الله دكتور وريدو ترين الله و برازر مارينو كما أنسي إذا حونا صبوا غير فلتة صحفو closely الناس مركي زنبوبو سلزي حجة أنسي إذا ما بزي أخذ زارو بتصنحو خبز أتوسي صبوق كستاتهم كقرب صنحهم critical زغنة remarks يوم كقبر صنحو نابنت حدا ever قال إلو يأتي ملني أقداس زغنة حتى يحتت نيرو سلزي نابوز من اللس دلو مسيل نسي كميز نقرزي بزبلي قن حجي كمزاز والقوا نحرتقاقي تولو apologize قبريز فوتو سينسر لا غير اللغو سلزي أوردن حجي يغني لي أدمي قبلي دكتور سكداب نردي أنا كنت أتقصد والقوا خمسة تردد خمس لز فلت عنكم لسال كاز والقوا أوكي أريد النديو نحر لي خوينه sorry لي your brother highly valued brother إخا سلزي I'm very sorry سبعا لهذا قبل that's why خمسة تردد عن فليت عن سمع كاس لز الله كم لسال كاز والقوا أما نقول قارت كاز دلله سي مغنياتس تردد عن سلز فلت كي يعني الله يغني لي تاشمو ادلن بعانه حسابنا حدا مخانو سلن فالس ردو نغري اوكي جريت ادمين اوردن حجو ودي انا يغني لي كا صني لكم سلسمعكم من عدلون سلذهبكم اوكي كم يصبغ عجريا مش اندرستاندينج كل جزء فطر عندي حجي دكتور تغزابسي بيجا ترداتو clarification حاتيتو تانغر تديا مالتي زي ماتشورد زهونه تاشمي مالتي confrontation you know anyways اجي تانغر نحنا فامو ابريغا زلهم ادريس باغونر لهم اجي انتاي زلو تاريست انا سويتي مصي زلو حاجه على غزي نايتي توبيك ريفيو دان قبر زلنا ازمرينو الله هارو ويس حدش توبيك تجميرو دكتور جبري حدش توبيك على دي ويس ريتو نايتي تاشمي فيدباك هنا نزلنا لا فيدباك هي بعني مغنياتم دكتور تجذب كمان زي تناي محمد قيس سلازي تقاطعتو سي كابتن سزبلو كان اقدس زبلنا عبن دي كومنت هبنره نزوم حجي كومنت زهبو صنعون عمل سزحكم مسيلو وي زي تردونا اجي بزعبي كومنت هبنره نتن دسمرلن عاتن دقيمه انا وني قبله تزبله تخكليو بالنيره مالتي يا Thank you دكتور ادريس باغون لهادو وي تيد 1 2 3 4 international غوميدا حدا يقول كد مايك تحزت anyways أنا سي عنتوي مني جميرو عمتي واتا حتى ناتيسي ديسكاس يجبراني رو دحر دا كان قدي فيها خيدي هاي ask the question نركم افتح اخي باسي قلنا تعمل سي قرب for some reason سي هاي كعدقا ساي كالكون ساقيمن له هلاي جزا مسمصا حتى انتاي انتاي زبل زلخو you know ازي ساز بار سبسي كاب قدمو ديو ايفل نيروس ويس all of a sudden حجي دحر ناصنت يو ايفل كوينو نزبل حتى
كمي يوم تريوه نيركم مسبلكو تمرس زي تصبخو يهبني حيجي كمزي بيلابد زهونه فيجر كم عركي نيرو دو قلمله كمزي تعي نيرو عجي دحرنا سنتي وكرايم قبر جنمر كلامسي هيز اوكي همزي ناتو كوميتمنت ديديكيشن ناتو ابسرحو قال نطف كم زهونه قال كقال سلي فتينا اجي حنساب بولت نتيرك لها ابين لا بعلا اسكريا اي حيبا خوف قبل كارو كساب نو كيحسي كزدارب سلازدلي ان فاكت ابزا تبلا زلقاسي ابزا مايكروفون تنا هذا حن مساي صقم ايكونم اوكي حراي انت حتيتسي اذا سبزيسي اتي دارك سايد ناتوسي كاب قدم دوت فولت اونيركم سي ويس حجي تغيري لكم تامنوا قال الى حتيتينو حجي سي أنا I got surprised بتمسي سمعكم من تاي كمزي positive عينة ملختي سديدو همزي committed زهونه زنبرة personal friend ناتهم زنبرة قال ميتات غيرو كقول سلي فتينو أنا تاي بحاله هذا سبسي evil person بحريني مسوز مسي كاب nature حزو زخيد نجاري you know ود 4 ود 5 مسكوين كاسي أيكون كان كاب ملأخ زنوركا سب شيطان يتغيرني هانو سلازي انا غمزرد ان مالتي زناتي اوبينيني يو نو لذي سب زي مسو بحنسب تعريلكا بحنسب نتسرح نركاسي انتي حما سايد ناتو امجرشا اكسبت تغورو مالتي تلومدا مالتي تلومدو مو انتي جيغا كولوسي كم نورمال كم قبول عينت اكسبت زهونو يو نو يو اكسبت يو نو اكسبت كالكا سيت يو نو امبريس تغورو مالتي So you live with it because كتغيرهم زي تخيل ويدما كان يكون هذا السلوك الحجي تعمل سيسي أنا عاي عقابي تايكونتن إساسي تعي نيروسي all of a sudden evil كخون أيكلين way is extremely clever the dark side ناتوسي حبيو يقعد نيرو تخينو maybe I can't buy that explanation this is سيسي كندزي evil مهانس بزح نفوت أي نورنان قال حما نقرات نيرو واجن not to this extent زبل مرسي تغينو maybe قاعد قاعد يجن تعينيرو وحجي تبلاشيت ولقن I don't know أنا كنت واحد لا يتعال قال لكم ما أنت مثلك دكتور بولت اسك دكتور سجاد هو النساء كبر حونا هوباي النساء كي أنا عي إيديال على تزارو كوب زجزا بزيا قدايا actually نمنتاي أنا أنت قبل نيري بزيكالي نسخاتكم سي أبزجزا ببعينتهم سباتهم زعدمو حججن بزي أكل كا معدام زتفعل لي سبات different orientation different understanding levels كستاز زلوم صبوقيو بتحدوغن كتري أخلقا مخنياتو تسمعي بخلو all round زخوني كستاي يأكب بتحدوغن كا اتحاد قد بخلتو سومنا أمريكا زمدبرو زغزاهيبو زتزاربو سل إساياس كومبليت لحجي زي لومز مسأ نوليفا يقبرو حجي كونفيشن كأخ فترخ إليو سلازي نحنا تنقوقات كنكونا لنا ننبسنا خمان يزبل نيري تنقوقات in a sense basic سخونا understanding نا history نا خلونا لو understanding صورة أخمر حسنحو سقاب 9 خلونا لو basic understanding history نا إريترا خلونا لو إذن نحرل زمت أسب نابتد ناتو direction حيزونا كموحيش خيدا يكلنيو بزبل مسقلوز كو لي basically إساياس the same person you كابا دي سابق بقص كله 1966 I think بعل ولد يسوس عمار حدون ودخرانيو شمو مايكل دي جابر جلز بحال ميكائيل جابر أفانيومو هو ميكائيل جابر بحال ممري نيرو he was the best teacher ناتي history teacher نيرو فلتي exactly يسوس ولد يسوس عمار يدنقويو best friend ناتخم زنبرون يقلصويو أفانيومو سقاب أوتوبس ترى أبا دي سابا خيدهم حجي
ወልደ ኢየሱስ አማር ከም ዝገልጾ ታ መጽሐፉ in the 70s ተጻሒፋ no in the 90s 92 ተጻሒፋ in fact አባ ከም ዝገልጾ እዚ ሰብኣይ እዚ ከም ነፋሒቶ ከም ምዃኑ ካልኣይ ነገር ከዓ ዴቨሎፕድ ዝኾነ ጽልኢ ኣብ ልዕሊ እስላም ከም ዝነበሮ ገና ክብገስ ከሎ ነዚአን ክንረአ ኢና ቶለይለ ሜዳ ክኸይድ ኣለኒ ኢሉ ንሜዳ ከም ዝኣተ እዞም ሽራጥ እስላም እንዳለ ይጻረፍ ከም ዝነበረ ዶክመንት ወሎ ወልደ ኢየሱስ አማር ካልኣይ ነገር ከዓ እንታይ ጠቂሰ እዚ ሰብኣይ ካብ መጀመርያ ሒዙ ድሎም ዘሎ ኣትኾል ይፈልጥ ነይሩ definite solid ዝኾነ ፕላን እዚ እውን ንኸምኡ ክገብር ክኾኑ ሓደ ካብኡ ነዛ ተጋድሊ ሓርነት ከጥፋኣ እንተዘይክኢለ ኣትሊስት ዲቫይድ ክገብራ ዝብል ኣረኣያ ከም ዝነበሮ ዝፈልጦ ሰባት ኣቕሪቦምልና ኣለዉ ካልእ ኣብ ሰውራ ኤሪትራ ካብቶም ሬቮሉሽነሪስ ዝነበሩ ዶኩሜንተሪ ክስታይ ኣለና ኣነ ብፅሑፍ ኣብ ሜዳ ከለዉ ተኣኪቦም ኣብ ኣኼባ ንሕና ስጋብ ሕጂ ንስኻ ዝግበር ተባሂልና ኢና ክንሰርሕ ፀኒሕና እቲ ነገር እዚ ሰውራ እንዳዓበየ ብዙሕ ሰው ሰብ ጆይን ገብሮ ስለ ዘሎሲ ኣትሊስት በቲ ከን መራሕትና ክንመርፅ ኣለና ኣካውንቴብል ዝኾኑ ኣብ ታሪኽን ሕጅን ዝብል ሕቶ ኣብ ዘቕረብሉ ግዜ ቲፒካሊ ናይ ኢሳያስ መልሲ እዚ ስቕ ኢሉ ክሰምዕ ፀኒዑ ኣብ መጨረሻ ስምዑ ስቕ ኢልኩም ዝኸውንን ዘይከውንን ሕቶታት እንዳምፃእኩም ኣይተዳኹሙና እታ ኤሪትራ ትበሃል ኣምፂና ክንድርብየልኩም ኢና ስጋብ ሽዑ ግና ይትፅሙሙና ከን ኢማጅን ዝብል ሰብኣይ ኮዩ እዚ 74 መጀመርያ ቢሉ ዝበሎ እዩ ንብፆት እዩ ስለዚ እዚ ሰብኣይ እዚ ኦርጋናይዜሽን ዊዝን ኦርጋናይዜሽን እንዳሰርሐ ብፕላን ብደቀ መዛሙርቱ ገይሩ እቲ ሓለዋ ሰውራ ዝበሃል ኪለር ኦርጋናይዜሽን እዩ ነይሩ እዚ ሓለዋ ሰውራ ንሰውራ ክሕሉ ዘይኮነ ንኢሳይያስ ኢንተረስት ዝሕሉ ብለይቲ ካብ መደቀሲኦም ብኡ ትእዛዝ ጥራይ ዝብኻልኦት ዘይፈልጡ መንጢሎም ወሲዶም ቱዝኣነውን እንዳወሰዱ ዘጥፍኡዎም ዝነበሩ ካብ ቀደም ጀሚሩ እዩ ስለዚ probably some of them they are innocent ከም ዝገሩ ይሰርሕ ስለ ዝነበረ ዘይፈልጡ ነይሮም ክኾኑ ይኽእሉ እዮም ምክንያቱ ኣብ ፅንኩር ኩነታት ሰውራ ኤሪትራ ይሰርሕ ስለ ዝነበረ ኳዚ ኣውቶኖሚ ነይርዎም እቶም መራሕቲ ንኣብነት ኢብራሂም ዓፋ somewhere in the Sahel region ክሰርሕ ከሎ on every issue ንኢሳያስ ኣየማኽሮን እዩ ነይሩ ከም ሚሊታሪ ኮማንደር and political commissioner ባዕሉ ይሰርሕ ነይሩ ምክንያቱ ዲስታንስ ኣይፈቕቅድን እዩ ነይሩ ስለዚ ከምዚ ስለ ዝነበረ ኢሳያስ ፅቡቅ ገይሮም ከመይ ገይሩ ከም ዝሰርሕ most of them ኣይፈልጦን እዮም ነይሮም ገሊኦም ግን ኣብቲ ንሱ ዝገብሮ ዝነበረ ኩሉ ተኻፈልቲ ኣብቲ ወንጀል ኣብ ክራይም ኤጌንስት እንተለና ንህዝብና እንተሞትና ንህዝብና ኢሎም ዝኣተው ጀጋኑ ኤሪትራውያን የጥፍዎም ዝነበሩ ኣብኡ ተኻፊሎም እዮም ስለዚ ንኢሳይያስ ከም ካልእ ገይሮም ክራይም ከም ዝፈፀመ ኣብቲ ግዜቱ ምስ ዝነበሩ እንተግሞ they are in a way telling us about the crimes they committed themselves ሕጂ እንታይ ይብል ከምዛ ስሎም ምሸት ዝበላ ሓደ ሽሙ ኣይጠቕሶን እየ እንደገና ኣብ ዓብይ ሓላፍነት ዝነበረ ዶኩሜንት ኣለኒ ሒዘ ኣለኹ ኣብቲ ዝበሎ እንታይ ኢሉ ተዛሪቡ ስጋብ ዝውግእ ምስ ኢትዮጵያ ዝጅመርሲ ኢሳያስ ቨሪ ፖፑላር ነይሩ ዝተፈትወ ነይሩ ብድልየት ናይ ኩሉ ተጋዳላይ ከዓ ኣብ መሪሕነት ይመፅእ ነይሩ ኢሉ ተዛሪቡ ሓቁ እዩ እንታይ ደኣ ክብል ካልእ ክብሎ ዝኽእል ነገር የለን ለባሚ ጎራሒ ዝሰብዚ ቨሪ ካልም ዓይነት ሰቢ ቀስ ኢሉ ዝዛረብ ብዙሕ ናይ ዘረባ ተኽእሎ ከማን ዘለዎ ሰብ ኣይኮነን ግን ኩሉ ዝፈልጥ እዩ ስለዚ ኤግዛክትሊ ከምዚ ቀይሲ ኢልኩም ዓዲምኩሞ ዝፀናሕኩም ከምኡ ገይሩ ኣቕሪብዎ ንሕና ግን
كم ذا قديمة زولكو نحنا كوز سورازي أبغزينا يتخيدو أبغزينا جميرو أبغزينا خيدو منيو إساياس منين تعين السبيو صبو غيرنا إنا نفلت صبو غيرنا حدا مسيو for political كومو غيرو ندحرخو قربو دولي good for him but that's not true. Isaias from right the beginning he was an autocrat. He was anti his Eritrea. كم ذا قديمة زولكو حدا بيكر ليت تسيو باني قيچا سريعو فريش زغونه نغو يقربنا يبلنا ادم سميزا مصحفتو اذا كن نعين نعخاتكم كمغب يلو زيكونس موتيف بروفيت موتيفيو اذا زغبرو إساياس كا زغونه بوزيتيف زلو تخوينو نابزا حج مصيوا زلو خمص سب انداطفه نغر منغدو positive ነገር where there is negative there is always positive they travel always side by side እዚያ ሐቅ ነው ኮነት ስለዚህ ሰባይዚ እንዳተኾበ እንዳደርበ ንጨራሩ ወይ ካ ከምዝ ትግራይ ዝብሎ ነ ናሐማሽን በመሐላ ንዶርሆ በማሸላ እዚ ትሪክ አሎ ነው ኮሙ እንዳገበሬ ዘዓበየ ሰባይ ኮይዚ ስለዚህ نحنا نريو لنا this man okay دكتور I like تناتكا analysis ببزح angle سيغاتريو زلها أنا زي إذا خم mystery خويني رأينا that's why I ask this question you know انتاي مثلك تي هذا سب أب هذا بوتاسي هذا كامبان السريحة تلوم ده هاجيسي evil مخانو مع practices corrupted مخانو قال أي رأي كان because سا part night system تقول هجي دحرنا وعامتات تي سخات أمنلو زنبركا ويتسرحلو زنبركا كامباني حادي خمزي بلوكا خلصي يسقمكا you know admit كتجبر سا أبغوي زهونه من قد تخيط كم زنبركا admit كتجبر سي as human being يسقمكا هجي انتاي أنا نعي strikes جبرنا زيادة لحدا event تغير سي كل التسقط أو حدا بوتا بحنسب زوعلو سي different من قد يقرم قول سلكا as if like opposite diametrically opposite زخونه سئلي يسألو الكامالين هيجي زيغا من تاي تبقسي is it delusion سلو زلوهم ديوس ويس تي political history نات نازي أب it's not كله بزعبا نقحات قلمليتات أيكونن you know سبسي نقيحو أب جبها ولا نقيحو أب زوفا قنبارنا متكلات قلمليتات أيكونن I think مبزعتو سب كافتي political culture ناتنا سب أو حدا بوتا زودب سبري إيه نوعز مسؤول سب نحر كوينو they just they go and follow كم زي حجي نريز لنا مالتي you know حجي إنسان نحادا ناتي يلقى نحر وسين كان نحر كيت كاسي نحري it becomes hard for you كم زي مالسي كتنوسقو ويدما challenge يخت جورو حجي ندا هتجبر you just try to find كم زي lame excuse نعها كمواد هناك justify تقولوا له تقد هجي مزعتهم زبلاسي إذا منت موجوع عنشوا تبلسي أنا I don't buy it يتحازوا لي تم قوم لكم تعملوا زي excuse you know هذا سي evil مهانسي دحري ود 5 عامت ولا ود 4 عامت مسكونة أيكون all of a sudden سي تعيز نبرة مراحي كم زي كغير أيكلني you know هجي سنة من 7 بحبلها بتجرينو تعيت نجار زي قبل مجمرة تعيتي على سيت تغسل مبرسي حموم سب زنبرة تعيك هون أيكلين ولا تعيز زنبرة حمومك سلازي إذا أدميت كجبرو خلوا لهم بزحات سيت أنتاي ممكن حتى أقولها أنتاي بلها وقت مالتي is very committed نكوز ناتو قلة كوز ناتو أنتاي is it كوز نا his video ويس نايت personal agenda ناتي you know نحدا نجار crime in that هاسي if you don't call it out you know إذا يعتبر إنه زي كذا indirectly نسخة condone تجبر لها من act night crime and then eventually after system كم قبول يخيد نسوق هون تي أسرارها أم قبول أسرارها سي يجلس مالتي هجي نجي 15 من تاي زي بيت فرد زي تقروم كبار لقلو هكدف انتاي بلوها ناتنا من قد لنا بلوها انتاي تاناتهم من قدك the same thing after قدر من قد كات you know سبسي loyal زي كونه سياس لزروا زي سمع he has to be punished, he has to pay the price. هيجي زي secret code, you know, كم زي code
ما في عندك مش إذا تبلا زلها نيجي 15 زملكتسي إتي حدا خبطهم دك مزامرتو مونكي دي زبح الحكي يمانو مونكي انتاي لهم اللي شواسي نحنا كو أفرد بيت كنا قربهم زيد لناسي أفرد بيت نحرق قريبهم نموت كفر اليوم مراحينا غاخ موتو سلا زيد اليوم I know. Can you imagine abti underground darkness أتيو عينهم سقاب زعورو دك نستيو كما يزبلا 4 قلع زلو beautiful woman like بسيتناي بيترو سولومون دوك أندا تصبيو أب إيربورت نزي نعازطفو أب تحت مريت أسفيروما وي كتبل تحضر تسألي عينت كلن أوز موتو زلوس إذا سباي زسي نغاي قتلو يكلاخلو لهم يزبل can you imagine that is a Nazi propaganda Yeah, I know. بتعمي زحزنيو emotional كمان قبركا سلازي نحن دكتور أخي نحزم بريقا حيزم سلازلو I think feedback نايسف لكن أنا تحت ناتي كمزي دارقا حيجي سام اللي سكاليها I think psychological سجمي you know it's very hard for a person كمزي أدميت كجبر ناي نوح عمتات زحلفه نجر you know ناي justify كجبرو يزفتنا أمر جيجا هم زنبرة man it takes a courage you know أنا حدا سب هو جيجا غيرنا قال calculation ناتنا هم زنيرو you know we are too overwhelmed حيل نيرو in charge كندو فرا أنا قال خطول تغيرها كون زبلا يتسمعنا no قناعات نيرنا قلنا حجي تنقر بها حيدو قال خبرها خلو قل it doesn't add up you know مستي تاشمو anyways من يزود أبيغاس كدكتور أبيني أنا أوريك كوردكاي thank you okay you need to إسكار لها تصل قال input لك well إذا زبل كده حري hedonic adaptation بحال مالسي حجر عش متقول مش تحر نبت نورمال تعش مالسكا تقبله على دعاري لم دكا مالتي كمو بحر الله مالتي كل زين لحد حدا نقر تبلون حلكون كاس تلم دمو نورمال نسمعك مالتي سلازي ذات هيمان تندنسي خبول له مالتي حدا نسيو اتا زبلكايا maybe صباح نملسها نخوم مالتي بحرسي أبي مبقولو زبل مالتي نو كابي حجي اتي ولا كل عينة نقبرو مالتي سي أبي نان مهارو زبل حتى كنملس كنفتنينا من الوقت تتبلو زلخا زيادة مالسي زحيل جن انتايو كم تزبل كاخاني بحري ابتفل عليه خناتات مالسي ابتفل عليه بحري سبات كاخور ايو اليوم مالتي بحلفي مالتي وسن ما بزخونه نغرات وسن زخونه بحري اخا تعزب مالتي حجتي سباسي مالتي اي فلطون نيرم اسي طباي حجي يغيروا مبال كصقم انديو جن تزنبر طبايسي ريفيل داينبرن አይራአናዮም አይፈልናዮም ክባህሊ ከአልዩ ምክንያቱ እቲ በረኻ ካኹም ትፈልጦ ማለት እዩ ኣብ ተወሰነ ከባቢ ትውስን ዝኾነ ኢንፎርሜሽን ድሓርሱ ጥራይ ዘይኮነ ዘረባውን ኣሎ እዩ ማለሲ ኣቀዲሙ ዝበፅሐካ ዘረባ ኣሎ እቲ ከም ሰብሲ ፈጢሮም እዮም ነው ስለዚ ሳያስ ፖፑላሪቲ ሲ ካበይ ዝብገስ እንታይ እዩ ስለዚ ዝኾነ ሰብ ከዓኒ እሱ لبيشيو زخيد سلازي حكي ناي معزاب كالتكا objectively نقراه ناي مرأي كالتكا بسركمستانس سلازي زعبلل اتي حدا جزي زبلو قال سباسي ناي بلبون كخونو خو اليوم بحلايا أنا مالتي هنا تسي داير رعيم نرخو نخيلي وعلى تزرعي واسي بمعكني بتي ناتم ريفرنسي ምናልባት ከምዚ ሕጂ ዝጥቀምሉ ዘይክኸውን ይኽእል እዩ ሰርከምስታንስ ዲፔንደንት ክኸውን ይኽእል እዩ ንባዕሉ ዝፅቡቕን ሕማቕን ትብሎ ኖርማል ትብሎ እንታይ እዩ እሱ ንባዕሉ እውን ተፈለየ ክኸውን ስለ ዝኽእል ብዙሕ ግዜ
مالسي كم زحج نبلا زلنا بنور كنتات كون كامو complete information كا هاليكوا مالتي بزعبا كلهم نجارات حجي ميزان كتقمط تخيليها يشعو تميزان زي تخطب له تخيليها كابو حليفو كنت عايز خون كم زي نبلا زلنا حجي خطب له صنعهم تفل رئيته خلو ولا بحده كوميو ناي سبت عايشمو كوميو حنت نجارسي كتريا خلخا تا objective reality مش السامية تا تريا زلخا how do you interpret أمرها كما يقبلها حجيت أمرها أني ناي شعوت رايد يكونسي حلف تمكرتات مس تي تحبرت أو أمرها مس بس حسيب كما يتمسرحه perspective نبعله مالتي حجي مستمكرهان مسنات كا الرعايات أمامتات كله تحصل زخنة بزعبازي objective reality تريد زلها كرمها تقتيره تحوز information دحار أبا أمرها storage زخون استفلي مالتي إذا خاني بعين psychology نحرق هاي استحق حقي مالتي نخلت سبات زخون the same نجار ريخايهم دحار نتاعهم ريخهم وانتين دحر الكايم رديتهم تفلله خوني مالتي مستمكرو مس قال زلك information مغناتو تحدش information مس أمرها أنها information حويسكا أخا مستثبتاتك مس الرعاية كله حوشكا أخات مسرحه تتمسرحه حبرك كأخا أمرها زقمت مالتينو حجس كمو خوون بحريا خوون خيلي جن نتقال سنة أنا بعلو مالسي أبتفل على بزعبو عند حد مرد عند حد زي بتحقق كم إيشون سلازو خوون يتسأجم حجي بزح جزء وقت نوري أزل الناس كده حن أبتوري أزل نبع الناسي كتزبهلنا نتاينرو تراجع كونسي تنوري أزلنا خاو نحر تمركش ناسي نوري لنا تزرع نجارات حجي بزعو تزاربك بزعو تأمر تغليخا سلازي أساسي قدم تراي ده كوناسي تناي قدم قديف كاسي حجي كي زبعاسي برخا كل تراي زجورة ده كوناسي أبعد خاب أتو زجورة سي زي الكاتبتيم كذا يودع كرايميو سلازي أنتار أساس نخنق على سي زي بعنا نوري أزلنا أخوليو أبتارك كيدكا مو تاريخا نمزح سلة تنكف مالتي بحلفي أب حدا مخبعتي اتخا نقول نجر تومني سورة ناي شفاتي إنيرو كمزيو حجي فاليوم كون أساس كمزي إنيرو لقطبه يكو أجمل لأن أساس زخانة تقولصه عيب عسني مالتي صبوا إيه كمان قومون يرتزقون مالتي ممكن أتسبب بس قبرو نحد عطهم طهم كام ميزان كات ناي كده من تاريخ كمزي إنيرو حجون كمزي قبل لقطة تخليها جن generalize كأيجبر نايس بحري generalize تجبر ما أساس كم زين حد أخوين حجسي ذي قدم سكوب إنر سلز بقوله تصورة قوم إنر تبل ما ذي ملك عطت حزة دحر نهزب زملكت قداي كأ تنكف مالتي حجت أجمعنا نسين بري إتي تتولد الله حسي بحري بحدا مع تفترى يكونن مجمرة خام مجمرة زي جمري بحري خاني ناي كبابي خان ناي مالسين ناي تفترون حوسواسي مالتي إنبورن دخون الله دحد ليرن دالله سازي تزعب خالو كبابي خام مجمرة تزعب خلا جزا كبعد جمر تجزا سممهر يا مالتي أبى أخذ مهر كل نجار سعودي خاخد كون عمات خاخد كون كله تخبابي خاب تجزا تبجيس كخاني تنبر الله كبابي مالتي تعدي ناي بعلو تعيشمله نسي حجتي ناي محبراوي كإلت تطريلو تمهرلو إتي تكالات زي مالتي سلزي كابي خاز بقس مالتي سلزي أبزي قفح خيدكا تريو بحر يخون من البات نجزيو خسكات يخيل جن تي حقنيا بحر خاني كونتات أبتبل خاني وطي مالتي سلزي سبزي عمات مخانو دكتاتور مخانو قال مخانو سي رديو حج خاب زرع حجي سئيل زمت انا غير يكونن ويكونتات حجي لو يطوا حدش بحري تماهيرو حدش ماهر زر يكونن من البات تي بحر سي قالوا سبات يرأيوا يردوا سي مسؤول بيش وصنح خا مجمراون كون خيلي ماني ميبي اصبح علنا بزعبات قداي زي زملكت سفيحو خن زرارو نخلينا ግን ከምኡ ባህር ሎ ናይ ሰብ ባህሪ ይኽብል ደለ ነዚ ኣነ ተክትብሎ ኣፀናሕኩም ንእሽተይ ክስኸላ ደለ እሞ ምናልባት ሰባት ሕጂ ከይህሉ የቐኒለይ